أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سۈرەتۇ ھامىم ئەين سىن قاپ. يەنى ئەش-شۇرا. مانا بۇ ھام، مىم، ئەين، سىن، قاپ دېگەن سۈرىنىڭكى بەزى ئايەت ۋە بەزى كەلىمىلىرىنىڭكى تەپسىرىنىڭكى ھەققىدىكى بابتۇر بۇ دەيدۇ. ئەمدى بۇ سۈرىنىڭكى يەنە بىر ئىسمى سۈرە شۇرا دەپمۇ ئاتىلىدۇ. بۇ يەردە سۈرە شۇرا دېيىشى، چۈنكى بۇ سۈرىنىڭكى ئىچىدە مانا مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن مانا شۇرانىڭكى ناھايىتى مۇھىم ھەم ئۇلارنىڭكى بىر قىلىدىغان بىر قىلىقى، يەنى سۈپىتى ئىكەنلىكى ئۈستىدە نېمە قىلىدۇ؟ توختىلىدۇ. توختالغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بۇ سۈرىنىڭكى ئىسمىنى شۇرا، يەنى شۇرا دېگەن گەپ، يەنى مەسلىھەت قىلدى. بىر ئادەم بىلەن بىر ئىشنىڭكى ئۆزىدە قانداق قىلىمىز، قىلمايمىز دەپ مۇزاكىرە قىلىپ، مەسلىھەتلىشىپ، بىر-بىرسىنە پىكىرلىشىپ، مۇشۇنداق قىلغاننىڭكى ئۆزىنى، يەنى بىر قانچە ئادەم. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ شۇرا دەيدۇ. بۇ شۇرا دېگەن گەپنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدىكى بۇ سىمۋول خاراكتېرلىك بىر ئىسىم بولۇپ، شۇرا دەپ كەلسە، يەنى ئىسلام دىنىمىزدىكى قۇرئانى كەرىمدىكى كۆرسىتىلگەن شۇ ئاساسقا ئاساسەن، مانا، قىلغان بىر ئىش، يەنى ھاكىمىيەت ۋە ئىشلار دېگەن شۇ گەپ بولىدۇ. ئەمدى ھامىم ئەين سىن قاپ. مانا بۇ ھامىم ئەين سىن قاپ دېگەن مۇشۇ كەلىمىنىڭكى، مۇشۇ ھەرپنىڭكى ئوتتۇرىسىدا توغرۇلۇق مۇپەسسىر ئۆلىمالىرىمىزنىڭكى ئالدىنقى ھېلىقى سۈرىنىڭكىدە ھامىم دېگەن مۇشۇنىڭ ئۈستىدە قانداق دېگەن بولسا، بۇنىڭ ئۈستىدىمۇ ئاشتاقچۇ دېيىلگەن. ئۇنىڭكى قايتا ھازىر بۇ يەردە تەكرار قىلىشنىڭكى ھاجىتىچۇ يوق. ۋە زىكىر قىلىنىدۇ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. ئەقىمەن دەپ نېمە قىلىدۇ؟ زىكىر قىلىنىدۇ. يەنى ئەقىمەن دېگىنى لا تەلىدۇ دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە، ۋە يەجئەلۇ مەن يەشائۇ، نېمە؟ ئەقىمەن. ئاللا تائالا خالىغان كىشىنىڭكى ئۆزىنى ئەقىم قىلىدۇ دېگەن، تۇغمايدىغان قىلىپ قويىدۇ دېگەن نېمە ئۇ ئايەت دەيدۇ. يەنى روھەن مىن ئەمرىنا دېگەن، روھ دېگەن گەپ قۇرئانى كەرىمدۇر دەيدۇ. مانا ئاللا تائالا روھەن مىن ئەمرىنا دەپ مۇشتاقچۇ دېگەن. يەنى بىزنىڭكى ئىشىمىزدىن بولغان بىر روھنى ساڭا نېمە قىلدۇق؟ مانا، ھېلىقى ئەۋەتتۇق دېگەن گەپمۇ، ۋەھىي قىلدۇق دېگەن گەپ. يەنى روھ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ قۇرئان دېگەن گەپ بولدى. چۈنكى قۇرئان روھىي تەرەپتىن بولغان بىر نېمە ئۇ؟ مەنىۋى بىر ھايات. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن قۇرئاننى روھچۇ دېگەن. ۋە دېدى مۇجاھىد رەھمەتۇللا ئەلەيھ، يەزرەئۇكۇم فىھى دېگىنى نەسلۇن بەئدە نەسلىن دېگەن نېمە ئۇ گەپ. ئاللا تائالا يەزرەئۇكۇم فىھى، يەنى ئاللا تائالا سىلىنى مانا شۇ ھايۋانلارنىڭكى ئىچىدە نېمە قىلغاندەك، ياراتقاندەك ئاشتاق نېمە قىلىدۇ؟ يارىتىدۇ دېدى. يارىتىدۇ دېگەندىن كېيىن، يەنى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنىڭ بالىلىرى بولغان مۇشۇ ئىنسانلارغا خىتاب قىلىپ، بىز سىلىنى مۇشتاقچۇ قىلىۋاتىمىز، زەرئىي قىلىۋاتىمىز. زەرئىي دېگەن نېمە؟ زەرئىي، يەنى زۇررىيە. يەنى سىلىنى كىچىك-كىچىك بالىلار مۇشتاق قىلىشى، يەنى نەسىل-نەسىلدىن كېيىن. يەنى ئاتاڭلاردىن، بوۋاڭلاردىن مۇشۇنداق قىلىش ئارقىلىق، مانا بالىدىن بالىغا، بالىدىن بالىغا، ئۇرۇقتىن ئۇرۇققا مۇشتاق قىلىپ نېمە قىلدۇق بىز سىلىنى مۇشتاق يارىتىۋاتىمىز دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. لا ھۇججەتە بەينەنا دېگىنى لا خۇسۇمەتە دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇ ئايەتتە لا ھۇججەتە بەينەنا ۋە بەينەكۇم. سىلى بىلەن بىزنىڭ ئوتتۇرىمىزدا، بىز بىلەن سىلىنىڭ ئوتتۇراڭدا ھېچقانداق ھۆججەت يوق دېگەن، داۋالىشىدىغان داۋاچۇ يوق، تالىشىدىغان نەرسە يوق دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ دەيدۇ. بولمىسا ھۆججەتنىڭ ئۆزى پاكىت دېگەن گەپ، ما يەردە خۇسۇمەت، داۋا مەسىلىسى كېلىدىكەن. تەرەپىيىن خەپىيىن دېگەن، زەلىلىن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. دەيدۇ. يەنى يەنزۇرۇنە مىن تەرەپىيىن خەپىي. ئۇلار مەخپىي بىر تەرەپتىن نېمە قىلىدۇ؟ نېمە قىلىدۇ ئۇلار؟ مانا قارايدۇ دېگىنى، يەنى خار بولغان ھالەتتە، خارلىق ھالەتتە نېمە قىلىدۇ؟ خار. مۇشۇنداق بولۇپ نېمە قىلىدۇ ئۇ؟ مانا قارايدۇ. خار تەرەپتىنچۇ قارايدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. خار كۆزدىن. ۋە دېدى، شۇ مۇجاھىدنىڭكى باشقا مۇپەسسىر ئالىملار، فَيَظْلَلْنَ رَوَاكِدَ عَلَى ظَهْرِهِ دېگەن گەپ، يَتَحَرَّكْنَ وَلَا يَجْرِينَ فِي الْبَحْرِ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئاللا تائالا بۇ ئايەتتە، مانا شۇ ئايەتنىڭكى ئۆزىدە بۇ كېمىنىڭكى ئۆزى مانا ئۆرۈلىدۇ، راۋاكىت بولۇپ شۇ دېڭىزنىڭكى دۈمبىسىدە، دېڭىزدا مۇشۇنداق راۋاكىت، يەنى توختاپ مۇشۇنداقچۇ بولىدۇ دېگىنى، يەنى دېڭىزنىڭكى ئۈستى نېمە قىلىدۇ؟ راۋاكىت دېگەن، يەنى توختاي دېگىنى، يەنى بۇ نېمە قىلىدۇ؟ ماڭىدۇ، ھەرىكەت قىلىدۇ. لېكىن دېڭىز بىلەن بىللە نېمە قىلىپ كەتمەيدۇ؟ ئۇ مېڭىپچۇ كەتمەيدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى نېمە ئۇ؟ شامال. يەنى ئۇلار، يەنى مۇشۇنداق كېمىنىڭكى ئۆزى دولقۇنلار بىلەن مۇشۇنداق ھەرىكەت قىلىپ ماڭىدۇ. ئەمما بۇلار دېڭىزنى نېمە قىلىپ كەتمەيدۇ، ئېقىپ كەتمەيدۇ دەيدۇ ئەمدى. دېگەن شۇ مەنىدە. شەرەئۇ دېگەن گەپ ئىبتەتەئۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئايەتتە، يەنى ئۇلار ئۆزىگە نېمە قىلغان؟ شەرئىي قىلغان دېگىنى ئۆزى ئۆز نەپسى تەرەپتىن ئۇنى يېڭىدىن پەيدا قىلدى دېگەن نېمىدە ئۇ؟ مەنىدەچۇ دەيدۇ ئەمدى. بابۇن. ئىللەل مەۋەددەتە فىل قۇربا دېگەن ئايەتتىكى تەپسىرنىڭكى ھەققىدىكى بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. ئاللا تائالا بۇ ئايەتتە، لېكىن ياخشى كۆرۈشنى قۇربادا. مانا ناھايىتى مېھىر-مۇھەببەت، ئوبدانلىق بولۇشنىڭكى ئۆزىنى مانا مۇشۇ قۇربادا مۇشۇنى تەلەپ قىلىمەن دېگىن، دېگەن ئايەت ئەمدى. بۇ يەردە ئەل مۇۋەددەتە فىل قۇربا دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ بۇ ئايەتتە، بۇ بابتا بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز دەيدۇ. ئەمدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن ئىبن ئابباس سورالدى، ئاللا تائالانىڭكى ئىللەل مەۋەددەتە فىل قۇربا دېگەن ئايەتنىڭكى ئۈستىدە شۇ توختالدى. بۇ نېمە دېگەن گەپ بۇ ئايەت؟ دېدى. ئاللا تائالا بۇ ئايەتنىڭ بېشىدا، قۇل ما ئەسئەلۇكۇم ئەلەيھى مىن ئەجر. دېگىن سەن، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، سىلىگە بۇ مەن تەبلىغ قىلغان بۇ ئىشنىڭ ئۈستىگە، بۇ ئىشقا ئاساسەن، مەن سىلىدىن ھېچقانداق ئەجىر تەلەپ قىلمايمەن. لېكىن، ئىللەل مەۋەددەتە فىل قۇربا دېدى. لېكىن مەن سىلىدىن تەلەپ قىلىدىغان نەرسە، مانا قۇربادا مۇۋەددەت بولۇش. نېمە دېگەن گەپ بۇ؟ دېسە، مانا ما يەردە ئىبن ئابباستىن بۇ گەپنى سورىلىپتۇ. سورىغان ۋاقتى ئۆزىدە دېدى سەئىد ئىبن جۇبەير، مانا ئىبن ئابباس شۇنداق دەپتۇ، قۇربا ئالى مۇھەممەدىن. ئەسلى مەنىسى مۇشۇ. يا ئىبن ئابباسنى سورىسام، سەئىد ئىبن جۇبەير دېگەن شاگىرت ئەمدى بۇ، تابىئىن. بۇ ئادەم ناھايىتى كاتتا مۇجتەھىد. بۇ ئادەم قوپۇپ، جاۋاب بېرىپ بولغۇچە، ما ئادەم نېمە دەپتۇ دېسە، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئالىنىڭكى تۇغقانلىرى. يەنى، سىلىدىن مەن تەلەپ قىلىدىغىنىم، مېنى يېقىن تۇغقانلىرىدا مېھرى-مۇھەببەتنى كۆرسىتىش. يەنى مېنىڭ تۇغقانلىرىمنىڭ ئۆزىگە ناھايىتى ياخشىلىق مۇئامىلە، مۇنداق نېمە قىلىڭلار، مېنىڭ ئالى بەيتىمگە ئوبدانچۇ قىلىڭلار دېگەن گەپ دەپتۇ. دېگەندىن كېيىن ئىبن ئابباس دېدى، ئەجىلتە، ئالدىراپ كەتتىڭ. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بولمىغان ئىدى. قۇرەيش قەبىلىسىدىن بىر بەت مانا بولمىغان ئىدى. مېگەر بولسا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن شۇ قۇرەيش قەبىلىسىدە بىر نېمىسى بار، قارابەت بار. ئۇنداق بولغاندىكىن قۇرەيش قەبىلىسىنىڭ ئۆزىدە ھەر بىر قەبىلىسى پەيغەمبەر تۇغقاندارچىلىق بولغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتنىڭ ئۆزىدە سىلىدىن مەن ھېچقانداق بىر نەرسە تەلەپ قىلمايمەن. ئەمما مېنىڭكى يېقىن تۇغقانلىرىمىزغا ناھايىتى مېھىر-مۇھەببەت، ياخشىلىق، ئوبدان. مانا مۇشۇنداق قىلىشنى مەن سىلىدىن تەلەپ قىلىمەن دېگىنى، قۇرەيش قەبىلىسىدىكى ئىچىدىكى مەيلى كاپىرلىرى بولسۇن، مەسىلەن، ئەبۇ لەھەب، ئەبۇ جەھىل ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارشى چىققان، ئاساسەن، شۇ قۇرەيش قەبىلىنىڭ ئىچىدە چىققان تۇغقانلىرى. ئۇنداق بولسا تۇغقانلىرىڭغا قىل دېگەن گەپ بولۇپ قالىدۇ. بولۇپ قالىدۇ. ئۇنداق ئەمەس ئىدى. لېكىن دېدى ئىبن ئابباس ئۇنىڭدىن كېيىن، «إلا أن تصلوا ما بيني وبينكم من القرابة» دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. يەنى مەۋەددەت دېگەن نېمە؟ ۋەددە يەۋۇددۇدىن چىققان مەسدەر مىمى. ۋەد، ياخشى كۆرمەك، ناھايىتى بەك ياخشى كۆرگەن ۋەد دەيدۇ. مەۋەددەتۇن دېگەن مەپئەلەتۇ ۋەزنىگە كەلگەن بۇ مەسدەر مىمىنىڭ قاتارىدا بولۇپ، يەنى نېمە قىلىش؟ ياخشى كۆرۈش، ياخشى مۇئامىلىدە بولۇش. نېمىدە؟ قۇربادا. قۇربا دېگەن نېمە؟ پۇغلا ۋەزنىگە چۈشكەن، بۇ ئەڭ يېقىن، يېقىنراق بولغان جامائەتتە، كىشىلەردە دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۇغقىنىنى ئالمايدىكەنمىز، قۇربانى ئەسلى ئىشلىتىۋاتقان مەنە شۇ، شۇنى ئىشلىتىدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېيىشىچە، بۇ يەردە قۇربا دېگەن، مەگەر شۇكى ئۇلغايسا، ئانداق بىر نېمەسىگە مەن بىلەن سېنىڭ ئوتتۇرىڭدا ئىدى، ئۇ نېمە؟ قارابەتتىن ئىدى. مانا مەن بىلەن سېنىڭكى ئوتتۇرىڭدا بىر يېقىنلىق بار. شۇ يېقىنلىقنىڭ ئۆزىگە قانداق قىلىسەن؟ ئۇنىڭ تاس مېھىر-مۇھەببەت، ياخشى مۇئامىلە قىلىپ، مۇشۇنداق قىلسا، پەقەت تەلەپ قىلىدىغان مۇشۇ. مەن سىلىدىن پۇل بەر، مەن سىلىنى مانا تەبلىغ قىلدىم، مانا قۇرئان ۋەھىينى يەتكۈزدۈم، مۇشۇنداق جاپا تارتىپ دەپ بۇنىڭ قارشىلىقىدا مەن بىر نەرسە ئالمايمەن. لېكىن مەن بىلەن سىلىنىڭ ئوتتۇرىڭدا بىر يېقىنداشلىق بار، نېمە؟ ئۇخۇۋەت. ئۇخۇۋەتىل ئىسلام. سىلى مۇشۇنىڭغا مېھىر بولۇپ كۆرسىتىپ، مانا مۇشۇنداق بىر-بىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق بىر ئىشلار بولۇپ قالغان بولسا، بىر ياردەم قىلىپ، ھە، ئۇ دەپ مۇشۇنداق قىلىشىمەن، بۇنى تەلەپ قىلىمەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ، دەپ، مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما بۇ ئايەت مۇشۇنداق نېمە قىپتۇ؟ تەپسىرچۇ قىپتۇ. ئەمدى يەنە بەزى مۇپەسسىرلار بۇ ئايەتنىڭكى نېمىسىدە، مەن سىلىدىن ھېچقانداق بىر ئەجىر ئەزىم، يەنى پۇل، بۇ ئايەتنىڭ چۈشۈشىدە مۇنداق ئىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە كەلگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھېچقانداق بىر نەرسە يوق، پۇل مال يوق. كەلگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا يېڭىدىن مۇسۇلمان بولغان، ئۇ يەر بۇ يەردىن كەلگەن، بولۇپمۇ مەككىدىن مۇسۇلمان بولۇپ كەلگەن كىشىلەرنىڭكى ھەممىسى دېگۈدەك، بۇنىڭكى يېنىدا پۇل يوق، ھېچنېمە يوق. پەقەت ئۇلار ھىجرەت قىلىشتا ئۆزىنىڭكى جېنىنى ئېلىپلا، ھەتتاكى بۇ يوتقان كۆپىنى ئالمايدىغان گەپ. شۇنداق ئېلىپلا قاچىدىغان گەپ. ئېلىپلا مەدىنە ماڭغان. ماڭغاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەرگە كېلىدۇ بۇلار. كەلگەندە، يا رەسۇلاللا، يەيدىغان، ئىچىدىغان نەرسەم يوق دەيدۇ. بىز كىيىدىغان بىر نەرسەم يوق دەيدۇ. يەنە بىز ياتىدىغان يېرىم يوق دەيدۇ. دېگەندىكى شۇ ۋاقىت ئۆزىدە ئەنسارلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كېلىدىكەن. كېلىپ، يا رەسۇلاللا، سىلىگە مۇشۇنداق، مانا سىلىنىڭ سەۋەبلىرىدىن بىزنى ئاللا تائالا مۇشۇنداق ھەقىقەتكە باشلاپ ھىدايەت قىلدى. مانا سىلى مۇشۇ ھىدايەت قىلدى. سىلى مۇشۇنى، مانا ۋەھىينى يەتكۈزىمەن دەپ مۇشۇنداق جاپا تارتىپ مۇشۇنداق قىلىۋاتىلا. ھەم ئۇنىڭ ئۈستىگە سىلىگە مۇشۇنداق جىق ئىشلار ۋەقە يۈز بېرىدۇ. بىردەم پۇلۇم يوق دەيدۇ، بىردەم قورسىقىم ئېچىپ كەتتى دەيدۇ، بىردەم بىر نېمە دەيدۇ، مەن موھتاجدىم دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىز سىلىگە پۇل يىغىپ بېرىلى دەيدۇ. پۇل يىغىپ بېرىلى دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ياق دەپ ئاللا تائالا بۇ ئايەتنى چۈشۈرۈپ دېگىنى ئۇ ئەلەيھىسسالام. مەن سىلىگە يەتكۈزگەن بۇ ۋەھىيدىن سىلىدىن ھېچقانداق بىر ئەجىر ياكى ئۇنىڭغا مۇكاپات نېمە، ئۇنىڭغا بىر ھەقچۇ ئالمايمەن. پەقەت مەن بىلەن سىلىنىڭ ئوتتۇرىڭدا بىر قارابەت بار. ئۇ قارابەت قاۋۇ؟ ئۇخۇۋەت، ئۇخۇۋەتىل ئىسلام. ئىككىمىزنىڭكى ئوتتۇرىسىدىكى قان قېرىنداشلىق بولغان مۇشۇنىڭغا مەن مېھرىبانلىق قىلىپ، مۇشۇنىڭغا ياخشى كۆرسىتىپ، مۇشۇنداق قىلىڭ، مۇشۇنى تەلەپ قىلىمەن دېگەن گەپ بولىدۇ دەيدۇ. يەنە بەزىلەر بۇ يەردە ئىللەل مەۋەددەتە فىل قۇربا دېگىنى، سىز ئاللا تائالاغا يېقىنچىلىق قىلغان ئىبادەتنىڭ ئۆزىدە ئۇنىڭغا نېمە قىلىڭ؟ ئۇنىڭغا ياخشى كۆرسىتىڭ. يەنى ئاللاغا ئىبادەت قىلسىڭىز، يېقىنچىلىق قىلغان مۇشۇنداق نەرسە، ئۇنى جايىدا ئوقۇڭ. بەش ۋاق ناماز جايىدا ئوقۇڭ. مانا ئاللا ھارام قىلغان نەرسە قىلماڭ، بۇيرۇغان نەرسىنى قىلىڭ. مەن مۇشۇنىڭغا بۇيرۇيمەن سىلىدىن. سىلىدىن تەلەپ قىلغان نەرسەم مۇشۇ، مەن پۇل دۇنيا تەلەپ قىلمايمەن دەپ مۇشۇنداق شۇ دېگەن بولدى دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق دېگەن ئالىملارمۇ بار. بۇنىڭ يەنە بىر قانچە گەپلەرچۇ بار ئەمدى مەنىسىدە. سۈرەتۇ ھامىم ئەز-زۇخرۇف. مانا بۇ ھامىم زۇخرۇف دېگەن سۈرىنىڭكى بەزى ئايەت ۋە بەزى كەلىمىلىرىنىڭكى تەپسىرىنىڭكى ئۈستىدىكى بابتۇر دەيدۇ ئەمدى. سۈرە ھامىم. بۇ ھامىمدىن بىر قانچىسى بار. شۇنىڭ ئىچىدە شۇڭا ئەز-زۇخرۇف دەپ نېمە قىلىپ قويدى؟ بۇ يەردە قوشۇپ قويدى. يەنى سۈرە زۇخرۇف دەپ ئاتىلىدۇ ھازىر. زۇخرۇف دېگەن نېمە؟ زىننەت، يەنى ئالتۇن. ئالتۇننىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا زۇخرۇف دەيدۇ. ئالتۇننىڭ يەنە بىر مەنىسىنى. ئەمدى كېيىن ئاندىكى زۇخرۇفنىڭكى ئۆزىنى زەھەب دېگەن گەپنى ئالتۇنغا ئىشلىتىپ، ئۇمۇ ئالتۇن زادى. ئۇنىڭدىن كېيىن ئالتۇنغا بىلەن ھەل بەرگەن. ئالتۇندەك شۇنداق چىرايلىق، سېرىق، ئاشۇنداق ۋال-ۋۇل، جال-جۇل قىلىپ ئۆينى ياساپ، كىيىم-كېچەك مۇشتاق كىيگەن ئۆزىنى زۇخرۇف دەيدىغان ئادەتچۇ بولدى. زاخارىپ دېگەن، مانا شۇ ھېلىقى چوڭ بىنالىرنى، مەسىلەن، خىرىستىيانلارنىڭكى ئۇ نېمىلىرىنى، ئاشۇ چوڭ-چوڭ يەرلىرىنىڭكى ئۆزىنى ھازىر ھېلىقى، ئاشۇ سېرىق نەرسە شۇنداق، نېمە بېرىپ، يەنى ھەر خىل بېزەپ، ئۇنى شۇنداق چىرايلىق، سىزىپ، ئاشۇنداق قىلىدۇ، يەنى ئالتۇن رەڭدە. ئۇنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ زۇخرۇف دەيدۇ. زۇخرۇفچۇ دەيدۇ. ئەمدى بۇ ئايەتنىڭ ئۆزىدە، بۇ ئايەتنىڭ ئۆزى زۇخرۇف دېيىشى، چۈنكى بۇ ئايەتنىڭ ئىچىدە بۇ زۇخرۇفقا ئالاقىدار بولغان ھەم تىلغا ئېلىنغان بىر گەپچۇ بار. شۇ ئېتىبار بىلەن بۇ سۈرىنىڭ ئۆزىنى زۇخرۇف دەپ نېمە قىلدى، ئاتالدى. ئەمدى بۇ سۈرە قۇرئانى كەرىمدىكى 43-سۈرە. بىسمىللاھىررەھمانىررەھىم. ۋە دېدى مۇجاھىد، ئەلە ئۇممەتىن دەپ مۇشتاق نېمە قىلدى؟ دېدى. يەنى ئەلە ئۇممەتىن دېگەن گەپ ئەلە ئىمامىن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى بۇ ئايەتتە ھەر ئۇممەتنىڭ ئۈستىگە دېگەن گەپ، يەنى بىر دىن. دىننىڭ ئۈستىگە دېگەن نېمە بولىدۇ؟ مىللەت، يەنى ئىمام. يەنى ئۆزى ئېتىقاد قىلغان، باش دەپ قارايدىغان، نېمىسى ماقۇل دەپ ئۇنىڭغا چوقۇنۇپ قىلىدىغان نەرسە دېگەن گەپ بولىدۇ. مىللەت دېگەن گەپ. ۋەقىلىھى يا رەببى دېگەن ئايەت. بۇنىڭكى تەپسىرى، ئايا، گۇمان قىلامدۇ ئۇلار؟ شۇنىكى جەزمەن بىز مانا ئاڭلىمايمىز ئۇلارنىڭكى سىرىنى ۋە ئۇلارنىڭكى ئاشكارا دېگەن، ئاشكارا قىلغان ئىشىنى. ۋە ئاڭلىمايمىز ئۇلارنىڭكى سۆزىنى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى قىلى دېگەن گەپ شۇ گەپكەن ئىمام بۇخارىنىڭ تەپسىرىدە. ئىمام بۇخارىنىڭ تەپسىرى قىلىشىچە. ياكى مۇجاھىدنىڭكى قىلغان رىۋايەت. ئاندىن كېيىن ۋەقىلىھى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى سىلەر، بىز سىلىنىڭكى ئاشكارا مەخپىي گېپىڭنى ھەم نېمە قىلمايمىزمۇ، ئاڭلىمايمىزمۇ؟ ۋە شۇنىڭدەك مانا ئاشۇ ھېلىقى سىلىنىڭ دەۋاتقان سۆزلىرىڭنى ئاڭلىمايمىز دەپ مۇشۇنداق گۇمان قىلامسىلەر؟ ۋەقىلى دېگەن گەپنىڭ ئۆزى ۋاۋ ئەتىپ بولۇپ، يۇقىرىقى ئاشۇ يەردە مۇشۇ ئايەتنىڭ بېشىدا بار. مانا مۇشۇ بىزنى مۇشۇنداق، مۇشۇنداق ئاڭلىمايدۇ، سىر، مەخپىي نەرسە ئاڭلىمايدۇ دەپ ئاشۇنداق گۇمان قىلامدۇ كاپىرلار؟ ۋە ئۇلار، ئۇنىڭكى سۆزىنى، يەنى ئۇنىڭ سۆزى نېمە؟ يەنى ئۇنىڭ سۆزى مۇھەممەد، يەنى ئۇلارنىڭكى نېمىسىنىڭكى، كاپىرلارنىڭ سۆزىنى. قىلى دەپ مۇپرەت بولسا، بۇ جەمئىي بولۇپ، بۇنىڭكى ئۇ كاپىرلارنىڭ سۆزىنى مانا ئاڭلىمايدۇ، ۋاي، تۇيمايدۇ دەپ مۇشۇنداق گۇمان قىلامدۇ؟ بىز نېمە قىلىمىز ئۇنى؟ جەزمەن ئاڭلايمىز دېگەن نېمە ئۇ مەنىدە دەپ ئىمام بۇخارىي بۇ ئايەتنىڭكى ئۆزىنى مۇشۇنداق تەپسىر قىلىدۇ دەپ، مانا مۇجاھىدتىن رىۋايەت مۇشۇنداق دەپتۇ. لېكىن ئۆلىمالىرىمىز بۇ ئىمام بۇخارىينىڭكى ۋەقىلىھى دەپ مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى دېگەندەك ئوبدانچۇ بولمىدى دەپ، بۇ قىلىنىڭ ئۆزىدە ناھايىتى جىق توختىلىپ كېتىدۇ. بۇ نېمە دەيدۇ؟ ۋەقىلى دېگەن گەپنىڭ ئۆزى، ئەگەر ئىمام بۇخارىينىڭكىدەك بولغان بولسا، ۋەقىلىھى دېگەن گەپنىڭ ھى دېگەن زىمىر، زىمىر مۇپرەت. ئۇ كاپىرلار يۇقىرىقى دېگەن جەمئىي ئۇ. جەمئىي بولغان ۋەقىلىھىم دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بولاتتى دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بىر قانچە نېمىلەر بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ مەنىسى نېمە؟ يەنى بۇ يەردە جىق، تەپسىرنىڭ ئۆزى جىق، ئاشۇنداق تالاش-تارتىش قىلىدۇ. ۋەقىلىھى يا رەببى. ۋەقىلىھى يا رەببى دېگىنى ۋە مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۆزى بىلەن قەسەمكى، دېگەن گەپ. ھەي رەببىم، جەزمەن ما مېنىڭ قەۋمىم قانداق قىلدى بۇ يەردە؟ يەنى، يا رەببى ئىننا قەۋمى ھازا. يەنى مېنىڭ مۇشۇ قەۋمىم مېنى مانداق، مانداق بولدى دېگەن ئايەت. بۇ ئايەت مېنى مۇشتاق، مۇشتاق بولىدۇ دەپ مۇنداقچۇ تەپسىر قىلىدۇ. يەنە بەزىلىرى بۇلارنىڭكى ئۆزىنى ۋەقىلەھە دەپ مۇنداق ئوقۇيدىكەن. ئۇ چاغدا ئانىغا ئەتىپ دەپ، مانىغا دەپ، مۇشتاقچۇ دەيدىكەن. ۋە دېدى ئىبن ئابباس، ولولا أن يكون الناس أمة واحدة دېگەن گەپنىڭ مەنىسى نېمە دەيدۇ؟ ئەگەر شۇ بولمىغان بولسىدى، ئىنسانلار بىر ئۈممەت بولمىغان بولسىدى. يەنى بىر كاپىر بولماي، كاپىرلارنىڭ ئۆزى بىر دىننىڭ ئۈستىدە بولماي، بىر قانچە مۇشۇنداق بولغان بولسا ئىدى، مەن بۇلارنىڭكى ئۆيلىرىنى مۇشۇنداق ئالتۇن، كۈمۈش، شوتىلىرىنىڭ ئۆزىنى مۇشۇنداق ئالتۇن، كۈمۈش مۇشۇنداق قىلىۋاتتىم دېگەن نېمە مەنىدە؟ دېسە، بۇنىڭكى مەنىسى شۇ بولمىغان بولسا ئىدى، مانا ئاللا تائالا ئىنسانلارنى، ئۇلارنىڭ ھەممىسى كۇپپار، مۇنداق قىلىش دېگەن ئىش بولمىغان بولسا ئىدى، جەزمەن مانا لەجەئەلتۇ، جەزمەن قىلىتتىم مەن كاپىرلارنىڭكى ئۆيلىرى ئۈچۈن مانا تورۇسلىرىنى ئالتۇندىن، نېمە، كۈمۈشتىن. كۈمۈشتىن قىلىپ بەردىم. ۋە مائارىج، مائارىج دېگەن نېمە؟ شوتىلار. يەنى ئۆينىڭ تۆپىسىگە چىقىدىغان نېمىلىرى بار، شوتىلىرى بار. ئۇ مائارىج، يەنى مىراج، ئۆرلەيدىغان. مانا شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى يەنە كۈمۈشتىن چوق قىلىپ بەردىم دېگەن نېمە بولىدۇ؟ بۇ ئايەت شۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى مائارىج دېگەن دەرج. دەرج دېگەن نېمە؟ مانا شوتا. يەنى مەردىۋەن دەيمىزغۇ، يەنى بۇنداق ئۆرگە چىقىدىغان. ۋە سۇرۇرۇ، ۋە سۇرۇرۇ فىددەتىن. ۋە كۈمۈش نېمە بۇ؟ نېمە، ياتاق، يەنى كارىۋات دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەپتۇ ئەمدى. مۇقەررەنىن دېگەن گەپ، مۇتىقىن دېگەن نېمە بولىدۇ؟ مۇتىفىن، مۇتىقىن دېگەن گەپچۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئايەتتە، سۇبھانەللەزى سەخخەرە لەنا ھازا ۋە ما كۇننا لەھۇ مۇقرىنىن. مۇقەررىنىن دەپتۇ مۇندا. مۇقرىنىن دېگەن گەپ، مۇتىقىن دېگەن گەپ. مۇتىقىن دېگەن گەپچۇ بولىدۇ. يەنى، ۋە ما كۇننا لەھۇ مۇقرىنىن، مۇقەررىنىن. ئەمەس، بىز بۇ ھايۋانغا بىز مۇقەررىن ئەمەس دېگىنىمىز كۈچىمىز يەتمەيدۇ دەيدۇ. مۇشۇنداق كۈچىمىز يەتمىگەن نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئاللا تائالا بىزگە مۇسەخخەر قىلىپ بەردى. نېمە دېسەك، بىزنىڭكى ئىرادىمىز بويىچە ماڭىدىغان، مانا بىر قانچە نەرسىنى تۆپىسىگە ئارتىپ ئۆزىمىز مىنىپ قىستاق قىلساقمۇ، ماقۇل دەپ ماڭىدىغان مۇشۇنداقچۇ قىلىپ بەردى. مانا مۇشۇ ئاللانىڭ ئۆزىنى مەن ئەيىب نۇقسان، ھەر قانداق مانا كەمچىلىكتىن پاكتۇر بۇ زات دېگەن نېمە ئۇ گەپ. ئاسەپۇنا، ئاسەپۇنا دېگىنى ئەسخەتۇنا دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى تەئەسسۇپ قىلدى، تەئەسسۇپلەندى ئۇلار بىزنى دېگەن گەپ، بىزنىڭكى ئاچچىقىمىزنى كەلتۈردى. ئاچچىقىنى كەلتۈردىلەر بىزنى دەيدۇ. بىزنىڭ ئاچچىقىمىزنى كەلتۈردى دېگەن گەپ دەيدۇ. يەشۇ دېگەن گەپ يەمى دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى يەمى دېگەن گەپ، يەشۇ دېگەن گەپ، ۋە مەن يەشۇ ئەن زىكرى راھمانى، نېمە دېدى؟ ۋە مەن يەشۇ ئەن زىكرى راھمان. كىمكى راھمەت تائالانىڭكى مانا زىكرىدىن ئۇ ئادەم قارىغۇ بولىدىكەن، يۈز ئۆرۈيدىكەن، ئۇنىڭغا بىر قەرىننىچۇ قىلىمىز. يەنى ئۇنىڭ تۇرمۇشى باشقا ئايەتتە، ئەنە، يەنە باشقا ئايەتتە بار، ئۇنىڭكى تۇرمۇشى ناھايىتى ئېغىر دەرىجىگە چىقىدىغانچۇ قىلىپ قويىمىز دېگەن گەپ. ئاشۇ يەردە يەشۇ دېگەن گەپ يەمى، ئەمما يەمى دېگەن قارىغۇ. يەنى مېنىڭكى، ۋە مەن يەشۇ زىكرى راھمان، يا زىكرى ياكى ئاشۇ ئايەتتە، ئەمدى ئاشۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەشۇ دېگەن گەپ، ئەشا يەشۇ دېگەن گەپ، بۇ نېمە دېگەن گەپ ئۇ؟ يەنى قارىغۇسا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ۋە دېدى مۇجاھىد، ئەفەنەزرىبۇ ئەنكۇمۇ زىكرا دېگەن گەپ، يەنى تۇكەززىبۇنە بىل قۇرئان، سۇممە لا تۇئاقەبۇنە ئەلەيھى دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى، ئايا پەس، يۈز ئۆرۈيمىزمۇ بىز سىلىدىن زىكىرنى؟ يەنى زىكىرنىڭ ئۆزىنى ئېرىز قىلىپ بىز قۇرئاننى سىلى بىلەن مۇشۇ ئىمان ئېتىقاد ئۇنىمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن قۇرئانى كەرىمنى بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى بىز يۈرۈتۈپ، سىلىدىن ئۇ يەر باشقا يەرگە ئېلىپ مۇشۇنداق سىلى قىلىپ قويۇپ، شۇ پەتتە مۇشۇنداق قىلىمىزمۇ دېگىنى، يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى سىلى قۇرئانى كەرىمگە تەكزىپ قىلساڭلار. تەكزىپ قىلساڭلار، تەكزىپ قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بىز ئۇنى يۈز ئۆرۈپ، شۇنداقمۇ؟ نېمە ئۇ؟ ما يەردىكى ھېلىقى نەزرىبۇ دېگەن ئۇرىمىز سىلىدىن دېگەن، زىكىرنى ئۇرىمىز دېگەن گەپ، زىكىرنىڭكى قۇرئاننى ئۆزىنى ئۇرۇپ، ئاشۇنداق يالغان گەپ قىلغاندىن كېيىن، ئۇ چاغنى ياندۇرۇپ، مانا مۇشۇنداق قىلىمىزمۇ؟ قىپلا ئاندىن كېيىن سىلىگە ھېچقانداق جازا قىلماي. ئۇنىڭغا قارشى ئۇنى جازالىماي. ئۇنى مۇراقىبە قىلماي مۇشۇنداق ئىش قىلىمىزمۇ دېگەن شۇ گەپ بولدى بۇ يەردە، دەيدۇ. يەنى ئۇ چاغدا سىلىدىن مۇتلەقا قۇرئاننى بۇ يۈزلىرىدە ئىمان ئېيتقىلى بولمىدى بۇ گۇيلار دەپ ئاپىرىپ قۇرئاننى كارىمىسىلا ئىشىڭ يوق، ئۇنداق ئىش بولمايدۇ. قانداق قىلىدۇ؟ ئۇنىچە ھەر خىل ئازاب بىلەن ئازابلايمىز دېگەن گەپ بولىدۇ. جازالايمىز دېگەن گەپ. ومضى مثل الأولين دېگەن ۋە ئۆتۈپ كەتتى ئەۋۋالقى مەسەلى دېگەن گەپ سۈننەتۇل ئەۋۋەلىندۇر. يەنى ئىلگەركى ئۆتۈپ كەتكەن يوللىرى. يەنى نېمە يولى بارتى، شۇ ئۆتۈپ كەتتى، كەتتى ئۇلار دېگەن مەنىدە دەيدۇ. مۇقەررەنىن دېگەن گەپ، يەنى تۆگە، ئات، قېچى، ئېشەكتۇر دېگەنچۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ. مۇشۇ سۈرىدىكى مۇقەررەنىن دەپ يەنە كېلىدىكەن. وما كنا لهم مقرنين. بىز ئۇنىڭغا، يەنى ئۇ ئەنئامغا نېمە ئەمەس؟ مۇقەررىن ئەمەس. يېقىنلاشقۇچى ئەمەس دېگىنى، يەنى بۇ يەردە ئۇنىڭغا دېگىنى، يەنى قايسى يۇقىرىدىكى مىنىۋاتقان تۆگە، ئېشەك، كالا، قېچى، ئات دېگەندەك بىز نېمە ئەمەس، ئۇنى يېقىن كېلەلمەيمىز. يەنى كۈچىمىز يەتمەيدۇ. شۇنىڭ سىلى ئاللا نېمە قىلىپ بەردى بىزگە؟ مۇسەخخەر چىقىپ بەردى دېگەن گەپ دەيدۇ. يُنَشَّأُ فِي الْحِلْيَةِ دېگەن گەپ جاۋارىيۇ، جاۋارى دېگەنچۇ گەپ بولىدۇ. دەيدۇ ئەمدى. يەنى، أَوَمَنْ يُنَشَّأُ فِي الْحِلْيَةِ دېگەن گەپ، يەنى جاۋارى دېگەن نېمە بولىدىكەن؟ گەپچۇ بولىدىكەن دەيدۇ. يەنى، ئۆزىنى چوڭ تۇتامدۇ؟ مانا ئۇ نېمە بىلەن دېسە، ھىليىدە. يەنى زىبۇ-زىننەت، ئاش نەرسە، مال دۇنياسىنى ئۆزىنى چوڭ تۇتامدۇ؟ ئاندا بىر كىم چوڭ تۇتىدۇ دېگەن گەپ بولدى. يەنى چوڭ تۇتام زىننەت دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بۇ؟ يەنى ئۇلارنىڭكى ئەتراپىدا خىزمەت قىلىۋاتقان جارىيىلىرى، يەنى خىزمەتچى ئاياللىرى. مانا قىلامسىلەر ئۇلارنى رەھمان تائالا ئۈچۈن، مانا بالا قىلامسىلەر؟ ئاندىكى سىلەر قانداق ھۆكۈم قىلىسىلەر؟ يەنى بۇ يەردە ئەمدى، أَوَمَنْ يُنَشَّأُ فِي الْحِلْيَةِ، ئايا پەس بىر كىشىكى ئۇ نەشەئ، يەنى ئۆرلەيدۇ، يەنى يۇقىرى ئۆزى چوڭ تۇتىدۇ نېمىدە؟ ھىليىدە. ھىليىدە، يەنى جاۋار، ئۆزى ئىشلىتىۋاتقان، خىزمەت قىلىۋاتقان قىز بالىلارنى ئۆزى چوڭ تۇتۇپ، قىز بالىلارنى نېمە قىلىدۇ؟ ئاللانىڭكى بالىلىرى. نېمە دەيدۇ؟ ئاللانىڭ بالىلىرى دەپ، ئۆزى ياراتمايدىغان قىز بالىلارنى ئۆزى ئاللانىڭ قىزلىرى دەپ، ئاندىن كېيىن ئۇ ئاللانىڭ مۇشۇنداق بالىسى بار دەپ، ئوغۇل كەلگەن ۋاقىت بىزنىڭ بالىمىز دەپ، مانا مۇشۇنداق قانداق ھۆكۈم قىلىسەن؟ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. لَوْ شَاءَ الرَّحْمَنُ مَا عَبَدْنَاهُمْ دېگەن گەپ. ئەگەر خالىسا راھمان تائالا ئۇلارغا بىز نېمە قىلمايتتۇق؟ ئىبادەتچۇ قىلمايتتۇق دەپ تۇرۇۋالىدۇ. مۇشرىكلار، كاپىرلار دەيدۇ. مانا ئىبادەت قىلمايتتۇق بىز ئۇلارغا، ھۇم دېگەن زېمىن نېمە يانىدۇ دەيدۇ ئىمام بۇخارىي. يەنى خالايدۇ ئۇلار بۇتلارنى. بۇتلارنى نېمە قىلىدۇ؟ خالايدۇ. بۇ يەردە ۋەسەننىڭ جەمئىسى نېمە؟ ئەۋسان. ئەۋسان بولغاندىكى بۇ نېمە ئۇ؟ ئەۋسان بولغاندىكى بۇ نېمە ئەمەس؟ زىل ئەقىل ئەمەس. ئەقىللىق نەرسە ئەمەس. ئەقىللىق نەرسە كېرەكنىكى ئۆزىنى، نېمىدىكى زېمىن كەلگەن ھۇ، ھۇم دەپ بۇنداق ئىشلىتىدىغان گەپ. ئۇنىڭغا ئەگەر جەمئىي كېلىپ قالغان بولسا، مانا بۇ ھېلىقى، نېمە بولۇپ، مۇزەككەر بولۇپ، ئۇ غەيرىي ئوقۇل بولغان بولسا، ھا دەپ زېمىن كەلتۈرۈلگەن گەپ. ئۇنداق بولۇپ، بۇ يەردە ھۇم دېگەن زېمىن نەگە يانىدۇ دېسە، ئىمام بۇخارىي دەيدۇ، يەنى ئاشۇ ئەۋسان دېگەن كىشىگە شۇ يانىدۇ. يەنى دەيدۇ ئاللا تائالا، ما لهم بذلك من علم. يەنى يوق ئۇلارغا ئاشنىڭغا ئىلىمدىنچۇ يوق. يەنى ئۇلارنىڭكى ئىبادەت قىلىپ ئاش بۇتلىرىنىڭكى ئۆزىگە ئۇلارغا نېمە يوق، ھېچقانداق بىر ئىلىمچۇ يوق. يەنى بۇتلار دېگەن گەپ، ئاشۇ ھۇم دېگەن گەپنىڭ ئۆزى بۇتقا يانىدۇ. چۈنكى ئۇلاردا ئىلىم يوق. مانا ئۆزى ياسىۋالغان بىر تاش، ئۆزى ياسىۋالغان نېمە بىر ياغاچ. بۇنىڭدا ئىلىم دېگەن نەرسە يوق دېگەن گەپ بولدى. ئايەت ھۇمنىڭ زېمىرى ئەۋسانغا يانتى، مايەت ھۇمنىڭ زېمىرى مانا ئەۋسانغىچۇ يانىدۇ دەيدۇ. في عقبه دېگەن گەپ ولده دېگەنچۇ گەپ بولىدۇ. مېنىڭ ئۇنىڭكى ئارقىسىدا، تاپىنىدا دېگىنى، يەنى ئۇنىڭ بالىسىدا دېگەن نېمە ئۇ؟ گەپ دەيدۇ. عقبه. بىئەقىبى ۋەلەدى دېگەن گەپچۇ بولدى. بۇ ئايەت قايسى ئەمدى؟ مۇقتەرىن، مۇقتەرىن دېگەن گەپ يەمشۇنە مەئەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مانا ئاللا تائالا ئەۋ جائە مەئەھۇ، ئەۋ جائە مەئەھۇل مەلائىكەتۇ، مانا مۇقتەرىنىن. ياكى ئۇنىڭ بىلەن پەرىشتە مانا كېلىدۇ مۇقتەرىن بولغان ھالەتتە دېگىنى. نېمە دېگەن گەپ؟ مۇقتەرىن، يېقىن بولغان ھالەتتە دېگىنى. يەنى نېمە دېگەن گەپ بۇ؟ يەنى يەمشۇنە مەئەن. يەنى ئۇنىڭ بىلەن پەرىشتەنىڭ ئۆزى يېقىن بولغان ھالەتتە كېلىدۇ دېگىنى، ئۇلار بىللە مېڭىپ، ئادەملەر بىللە مۇنداق مېڭىپچۇ كېلىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. سەلەپەن دېگەن گەپ، سەلەپتىن مۇراد پىرئۆننىڭكى نېمىسىدۇر ئۇ؟ قەۋمىدۇر. يەنى پىرئۆننىڭكى قەۋمىنى سىلىگە سەلەپ قىلدۇق. سەلەپ دېگەن ئىلگىرى. سەلەپە دېگەن ئىلگىرى قىلدۇق دېگەن گەپ. يەنى پىرئۆننىڭ قەۋمىنى ئاللا تائالا سەلەپ قىلدى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتىنىڭكى نېمىسىگە، مانا ئۈممىتىنىڭكى قەۋمىگە. يەنى ئۈممىتىدىن چىققان كاپىرلارغا ئۇنى نېمە قىلدى؟ پىرئۆننىڭكى قەۋمىنىڭ ئۆزىنى سەلەپ قىلدى. ئايەتتە سەلەپەن ۋە مەسەلەن لىل ئاخىرىن دېگەن نېمە بار؟ ئايەت بار. ھە، شۇنى دەۋاتىدۇ. سەلەپەن ۋە مەسەلەن لىل ئاخىرىن دېگەن ئايەتنىڭ ئۆزىدە سەلەپ دېگەن نېمە گەپ؟ بىز ئۇنىڭكى ئۆزى سەلەپ قىلدۇق ۋە مەسەل قىلدۇق سىلەر ئۈچۈن دېگەن گەپ. يەنى پىرئۆننىڭكى ئۆزىنى سىلىنىڭكى ئالدىدا ئۆتكەن، مانا ئۆتكەن مۇشۇ ھېلىقى مەككە مۇشرىكلىرىگە نىسبەتەن ئىلگىرى قىلدۇق. ۋە شۇنىڭدەك ئۇلارنى سىلىگە مەسەل قىلدۇق، ئىبرەت قىلدۇق دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ۋە مەسەلەن دېگەن ئىبرەتەن دېگەنچۇ گەپ بولىدۇ. يەسۇددۇنە دېگەن گەپ يەزىججۇنە دېگەنچۇ نېمە بولىدۇ؟ ئۇ يەردە گەپچۇ بولىدۇ. ئايەتتە يەسۇددۇنە دەپ ئايەتتە كەلگەن بولسا، بۇ يەردىكى مەنە ئەسلى توسىدۇ دېگەن گەپ بولىدۇ. توسىدۇ دېگەن گەپ بولۇپ، بۇ يەردە نېمە ۋارقىرايدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. مۇبرىمۇن دېگەن گەپ مۇجمىئۇن دېگەن گەپچۇ بولىدۇ. بۇ ئايەتنىڭ ئۆزىدە، لەۋ ئەبرەمە ئەبرەمۇ دېگەن ئايەت بار، مۇبرىمۇن دېگەن ئايەت شۇ. يەنى، بۇ يەردە مۇبرىمۇن دېگەن گەپنىڭكى ئۆزى مۇجمىئۇن، يەنى بىرلىككە كەلگەن، يەنى قىلغان دېگەنچۇ، ئەتكەنچۇ بولىدۇ دەيدۇ. ئەسلى ئەبرەمە دېگەن گەپ بىر ئىشنى رەسمىي ئىجرا قىلىپ، يەنى، ئىمزا قىلىپ، بۇ قىلدى دېگەن گەپچۇ بولىدۇ ئەسلى. ئەۋۋەلۇل ئابىدىن دېگەن گەپ ئەۋۋەلۇل مۇئمىنىن دېگەنچۇ گەپ بولدى بۇ شۇ ئايەت، بۇ شۇ سۈرىدىكى. مۇئمىنلارنىڭكى بىرىنچىسى ئىدى، ئابىدلارنىڭكى بىرىنچىسى ئىدى دېگەن گەپ، ئابىد، يەنى مۇئمىنلارنىڭ بىرىنچىسى شۇ ئىدى دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئىننەنى بەرائۇن مىمما تەئبۇدۇن دېگەن، جەزمەن مەن، مانا بەرىدۇرمەن، ئانداق بىر نەرسىگە ئىبادەت قىلىسىلەر. مانا ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئاتا-ئانىسى يوق، ئاشۇ ئادەم ئاشۇنداق دېگەن. سىلەر ئىبادەت قىلغان ما نەرسە مەن پۈتۈن ئۇ، مەن نېمە، جۇدا دېگەنتى. جۇدا دېگەندىن كېيىن، يەنى ئەرەب دەيدۇ، دەيدۇ مۇنداق. ئۇنداق بولسا، ئىننەنى بەرائۇن مىمما تەئبۇدۇن دېگەندىن كېيىن ئەرەب دەيدۇ. بىز سەندىن بەرا ۋە خالا دەيدىغان گېپى باركەن. ئۇ چاغدا ۋاھىد، تەسنى، جەمئى، مۇزەككەر ۋە مۇئەننەستە دېيىلىدۇ، ئۇنىڭغا بەرائۇن دېيىلىدۇ. يەنى بەرا دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئىسىم بولۇپ، مەيلى مۇئەننەس، مەيلى جەمئى يا تەسنى بولسۇن، ئوخشاشلا كېلىدۇ دەيدۇ. چۈنكى ئۇ نېمە؟ مەسدەر. مەسدەر دېگەن ئىسىم جىنس. ئىسىم جىنس بولغاندىكىن ئۇنىڭكى جەمئى، ئۇنىڭكى تەسنىچۇ قىلغىلى بولمايدۇ. قىلمايمىز. ئۇ ئەگەر دېگەن بولسا بىر ئادەم بەرىئۇن دېگەن بولسا، ھەر ئاين دېيىلىدۇ، ئىككىنچىسىدە ئىسنەيندە، يەنى تەسنىدە بەرىئانى. جەمئىدىچۇ بەرىئۇنە دېيىلىدۇ. بۇ بەرائۇن دېگەن گەپ، ئۇ بەرىئۇن دېگەن بولمىغاندىكىن، بۇ مەسدەر بولغاندىكىن، مەسدەر ئىسىم جىنسى بولغاندىكىن، ئايادىكى جەمئىي بولسا مەن بەرائۇن دەپ كېلىكلىك، مۇپرەت بولسا بەرائۇن دەپ كېلىكلىك. ئانداق بولغاندىكىن، بۇ ئىسىم جىنسى بولغاندىكىن، ئۇ تەسنى جەمئىيچۇ بولمايدۇ دەيدۇ. ۋە ئوقۇدى ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئىننەنى بەرىئۇن. بەرائۇن دېگەن گەپنى، يەنى بەرائۇن مىمما تەئبۇدۇن دېگەن گەپنى ئۆزى بەرىئۇن دەپ مۇنداق ئوقۇپتۇ. يەنى نېمە بىلەن؟ با بىلەن. يا بىلەن. ئەمدى زۇخرۇپ دېگەن نېمە؟ ئايەتتىكى زەھەب، يەنى ئالتۇن دېگەنچۇ گەپ بولىدۇ. مەلائىكەتۇ فىل ئەرزى يەخلۇپۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ پەرىشتە زېمىندا خەلىپە بولىدۇ دېگەن گەپ. يەنى خەلىپە، يەنى ئورۇن باسار بولىدۇ ئۇلارنىڭكى بەزى بەزىسىگە. يەنى خەلىپە بولىدۇ. يەنى ئۇلار ئۇلارنىڭ بەزى بەزىنىڭكى ئارقىسىغا كېلىدۇ. يا ئورنىدا تۇرىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ سۈرىدىكى كەلىمىنىڭكى مەنىسىچۇ مۇشۇ ئەمدى. مۇشۇنى تەپسىر قىپتۇ. بۇ بىر بابتۇر. ۋەنادەۋ يا مالىكۇ لىيەقزى ئەلەينە رەببۇك دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىدىكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. مانا ئاللا تائالا بۇ ئايەتتە نېمە دەيدۇ دېسە، قىچقىرىدۇ بۇ كاپىرلار دوزاخنىڭ ئىچىگە كىرگەن ۋاقتى ئۆزىدە، ھەي مالىك! مالىك دېگەن نېمە؟ شۇ دوزاخقا مەسئۇل بولغان پەرىشتەنىڭ مۇئەييەن ئىسمى مالىك. ھەي مالىك! دوزاخنىڭ خەزىنىسىگە مەسئۇل بولغان ئادەم. لىيەقزى ئەلەينە رەببۇك. بىزگە سېنىڭ رەببىڭ ھۆكۈم، قازا قىلىۋاتسۇن، رەسمىي بىزنى ئۆلتۈرۈپ يوقىتىۋاتسۇن، بۇنچىۋالا قىيناپ كېتىپ نېمە ئىش قىلىمىز بۇ يەردە؟ دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ، دەيدۇ ئەمدى. مانا لىيەقزى ئەلەينە رەببۇك دېگەن، بىزگە سېنىڭ رەببىڭ قازا قىلسۇن، يەنى ھۆكۈم قىلسۇن دېگەن، بىز ئۆلۈپ كەتتى، ئۆلتۈرۈۋاتسۇن بىزنى. نېمە بۇنچىۋالا قىينىلىپ دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ، دەيدۇ ئەمدى. سافۋان ئىبنى يەلادىن رىۋايەت قىلدى، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلدى، دېدى ئاتىسى. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئوقۇيدۇ مىنبەرنىڭ ئۈستىدە، ۋەنادەۋ يا مالىكۇ لىيەقزى ئەلەينە رەببۇك دېگەن ئايەتنى ئوقۇغانلىقىنى نېمە قىلدىم، ئاڭلىدىم دەپتۇ. پەقەت ئاڭلىدىم. بۇ ئايەت بىلەن بۇ بابنىڭ مۇناسىۋىتى شۇ. نېمە مائىدىسى بىلەن؟ ۋە دېدى قاتادە، ۋە مەسەلەن لىل ئاخىرىن دېگەن گەپنىڭ ئۆزى ئىزەتەن دېگەن گەپ بولىدۇ. يەنى شۇ پىرئۆننى ئازاب قىلىپ، پىرئۆننى يوقىتىپ، ئاشۇنداق قىلىشىمىز سەۋەب بولدى ۋە كېيىنكى كىشىلەرگە نېمە بولدى بۇ؟ مانا بۇ كېيىنكى كىشىلەرنىڭ ئۆزىگە مەسەل بولدى دېگەن ئىبرەت. ۋەز بولدى. ھە، بىز مانا شۇنداق ئاللانىڭ دېگىنىگە ئۇنىمىساق، ئاللا تائالا ئاشۇنداق شۇ ھالاك قىلىدىكەن دېگەن گەپ بولدى دەيدۇ. ۋە دېدى قاتادە غەيرى مۇقەررەنىن دېگەن گەپ زابىتىن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى ما يەردە مۇقەررەنىن كەلسە، ئۇ چاغنىڭ زابىت، يەنى چىڭ تۇتقان، مۇستەھكەم، مۇشۇنداق تۇتقان دېگەن گەپ بولىدۇ. دېيىلىدۇ، پۇلانۇن مۇقرىنۇن لى پۇلانىن دېگەن گەپ. ئۇ نېمە دېگەن گەپ؟ زابىتۇن لەھۇ دېگەن گەپ. يەنى پالان ئادەم پالان ئادەمگە بەك نېمىدۇر؟ مۇقرىندۇر. يەنى يېقىن دېگەن گەپ ئەسلى مەنىسى. دېگىنى، يەنى ئۇ ئادەم چىڭ تۇتقۇچى، زات دېگەن، چىڭ تۇتقۇچى دېگەن شۇ گەپ بولىدۇ دەيدۇ. ۋەل ئەكۋاب دېگەن بىر نەچچە ئىبرىقلاردۇركى، ئۇ يوق، ئۇلار، ئۇ نېمە ئۈچۈن؟ ئىبرىق ئۈچۈن تۇتقۇچ يوق. تۇتقۇچ يوق بولغان ئىبرىقنىڭ ئۆزى نېمە دەيدىكەن، قۇرئاندىكى؟ ئاشۇ ئەكۋاب شۇ، شۇكەن. كۇب، ئۇنىڭ جەمئىسى ئەكۋاب، يەنى قاچا. يەنى ئىبرىق، ئۇنىڭ تۇتقۇچى يوق. نېمە؟ قاچا دېگەن شۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئەۋۋەلۇل ئابىدىن دېگەن گەپ، يەنى ماكانە. يەنى بىرىنچى ئىبادەت قىلىشلارنىڭكى بىرىنچىسى مەن بولىمەن دېگەن بولمىدى. يەنى مەندىن بۇرۇن شۇ بىر كىشى بولمىدى دېگەن گەپ. مەن بولدۇم دېگەن گەپ. يەنى بولمىدى. يەنى مەندىن بۇرۇن ھېچقانداق بولمىدى. ئانداق بولغاندىكىن مەن، مانا نېمىنىڭكى، ھانىپلارنىڭكى بىرىنچىسى مەن. ما يەردە ئابىدنىڭكى بىز ئوقۇۋاتقان، چۈشىنىۋاتقان، يەنى ئىبادەت بويسۇندى دېگەن مەنە ئەمەس. قارشى چىققان، بۇنى ئېگىز كۆتۈرۈپ، بۇنچىلىق، يەنى ماڭا دەپ بۇنى مۇنداق قىلغان، كىبىرلىك قىلغان، مۇشۇ ئۇنىمىغان، مانا ئاشۇ مۇشرىكلارنىڭ بىرىنچىسى مەن بولىمەن دېگەن شۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئابىد دېگەن مەنىسى ئاشۇنداق كېلىدىكەن. مانا بۇ ئابىد، بۇ نېمە؟ ئىككى تىل. ئىككى تىل كۆپ كېلىدۇ. ئىككى تىل دېگەن گەپ ئىككى مەنىنى بىلدۈرىدۇ. ئىككى مەنىدە. قانداق دېسە، مانا، رەجۇلۇن ئابىدۇن ۋە ئەبدۇن دېگەن دەيمىز. رەجۇلۇن ئابىدۇن دېگەن گەپ ئىبادەت قىلغۇچى، ئەبدۇن دېگەن گەپ ئۇ سەركەش، ئۇنىمىدى بۇ ئادەم، كاجلىق قىلىپ، دېگەن، ئۇ دېگەنچە مەنىدە بولىدۇ. ۋە ئوقۇدى ئابدۇللا ئىبن ئابباس، ئابدۇللا ئىبن مەسئۇد ياكى ۋەقالە رەسۇلۇ يا رەببى. ۋە دېدى، رەسۇل يا رەببى دېدى، دېدى. مۇنداق ئوقۇپتۇ ئەمدى. شۇ ئايەتتە باركەن. ۋە دېيىلىدۇ، ئەۋۋەلۇل ئابىدىن دېگەن گەپ، جاھىدىن دېگەن گەپ بولىدۇ. نېمە بولىدۇ؟ جاھىد. تانغۇچى. تانغۇچىنىڭكى بىرسى، بىرسى مەن بولىمەن دېگەن گەپ، يەنى يۇقىرىقى ئايەتتە ئۆزىنى چوڭ تۇتۇپ ئۇنىمىغان كىشىنىڭ قاتارىدىن دېگەن مەنىدە. يەنى بۇ ئەبىدە يەئبەدۇدىن چىققان. يەنى تانغۇچى دېگەن مەنىنى ئۆزىنى چوڭ تۇتۇپ ياق دەپ بويسۇنغان ئەمەس دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بويسۇندىن زىتى نېمە؟ قارشى چىقتى. ئۇنى ئۇنىمىدى دېگەن گەپ. ئۇنى ئۇنىمىدى دېگەن گەپنىڭ ئۆزى يەنە ئەبەدە بولۇپ، ئەبد بولۇپ، بۇنىڭكى پېئىل ۋە پائىلى باشقا. قانداق؟ مانا بۇنىڭكى مەنىسى ئۆزى پەئىلە يەپئەلۇ ۋەزنىگە چۈشىدۇ. مەسىلەن، ھەمىدە يەھمەدۇ. ھەمىدە يەھمەدۇ كەلگەن ۋاقتىدا بۇنىڭكى مەنىسى ئۆزى تاندى، ئۇنىمىدى دېگەن گەپ مەنى چىقىدۇ. ئەمما ئۇنىڭكى ئەبەدە يەئبىدۇ ياكى يەئبۇدۇ بولسا نەئبۇدۇ، يەنى. ئەبەدە يەئبۇدۇ، نەسەرە يەنسۇرۇ بابىدىن بولسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇنىڭكى مەنىسى، ئۇ چاغدا ئىبادەت، ئەبد بولۇپ، ئۇ چاغدا بويسۇندى، قۇل بولدى دېگەن مەنىدە بولىدۇ. يەنە دېمەك، سۇلاسىي مۇجەررەتنىڭكى ئالتە دانە بابنىڭكى بولۇشىنىڭ ئۆزى مۇشۇنداق بىر ھېكمەت باركەن. ھەر بىر بابنىڭ ئۆزىدە كەلگەن ۋاقتىدا بىر مەنىنى بىلدۈرىدىكەن. بۇنى مۇشۇ لۇغەت كىتابىغا قارىساق، مۇشۇ مۇنجىد، ئاشۇ دېگەن ئاشۇ كىتابلارنىڭكى ئۆزىگە، شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ قاراپ باقساق، شۇ بىر دانە، يەنى بىر كەلىمىنىڭ ئۆزىنى، مەسىلەن، پەئەلە يا بىر كەلىمىنىڭ ئۆزىنى قاراپ باقساق، ھەر بىر بابقا چۈشۈرگەن بىر مەنىنى بىر خىل مەنە ئېيتىدۇ. شۇڭا سەرپ ئىلمىنىڭكى ئۆزىدە ئاشۇ ئالتە باب بار. ناھايىتى بەك ئۇنى پۇختا ئوقۇش كېرەك. ھەر بىر شۇ تىلنىڭ ئۆزى، شۇ ئىشلىتىۋاتقان ئاشۇ پېئىلنىڭ ئۆزى قايسى بابتىن؟ بۇ ناھايىتى بەك مۇھىم. ئەگەر بىر بابتىن يەنە بىر بابقا شۇنداق ئۆزگىرىپ كەتكەندىن كېيىن، ئۇ مەنە دەرھال ئۆزگىرىپ كېتىدۇ. مۇنداق ئىش. مەنىنىڭ ئۆزى بىزدىكى ئۇيغۇر تىلىدا ئۇنداق بىر ھەرىكەتلەر ئۆزگەرمەيدۇ ئاسانچە. ما ئەرەبنىڭكى كەلىمىسىنىڭ ئۆزى بىر دانە ھەرپ چېكىتلەرمۇ ئۆزگىرىپ كېتىدۇ. ناھايىتى ئېغىر دەرىجىدە. ۋە دېدى قاتادە، پى ئۇممۇل كىتاب دېگەن گەپ جۈملەتۇل كىتاب، يەنى ئەسلى كىتاب دېگەنچە گەپ بولىدۇ. يەنى بۇ يەردىكى قۇرئاندىكى بۇ سۈرە، ماۋۇ زۇخرۇپتىكى ئۇممۇل كىتاب دەپ كېلىدۇ. ئۇممۇل كىتاب دېگەن گەپ، يەنى كىتابنىڭكى ئومۇمىسى، يەنى كىتابنىڭكى ئەسلى دېگەنچە گەپ بولىدۇ. ئۇممۇ دېگەن نېمە؟ ئەسلى دېگەن گەپ. دەپتۇ. بابۇن. ئەفەنەزرىبۇ ئەنكۇمۇ زىكرە سەفھەن ئەن كۇنتۇم قەۋمەن مۇسرىپىن دېگەن ئايەتنىڭكى تەپسىرىنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر دەيدۇ. ئەمدى ئاللا تائالا بۇ ئايەتتە، ئايا بىز يۈز ئۆرۈيمىزمۇ سىلىدىن زىكىرنى؟ يەنى قايتۇرۇۋالىمىزمۇ؟ يەنى يۈز ئۆرۈپ بۇنى قايتىپ ئېلىپ كېتىمىزمۇ؟ زىكىر بولغان قۇرئانى كەرىمنى بىر نېمە قىلماقلىقى، يۈز ئۆرۈپ كەتمەكلىكى، يەنى ئېلىپ كەتمەكلىكى. ھە، بۇ ئۇنىمىدى ئەمدى. ئۇنىغاندىن كېيىن بۇ گۈل ئىمانەت قىلمىدى، ئانداق بولدى، قۇرئاننى باشقا ئېلىپ كېتىپ، مۇشۇنداق قىلىمىزمۇ؟ شۇنىڭ جەھىتىدىنكى بولدۇڭلار سىلەر مۇسرىپ قوم بولدۇڭلار. يەنى ئىسراپخور قوم بولغانلىق سەۋەب بىلەن بۇ قۇرئاننىڭكى ئۆزى سىلەر چۈشۈرگەنتۇق مۇھەممەد ئەلەيھىسسالام ئارقىلىق، ئانداق بولغاندىن كېيىن بۇنى سىلەرگە ئېلىپ كېتىمىزمۇ؟ ھە؟ مۇشۇنداق قىلىمىزمۇ؟ ھەرگىز قىلمايمىز. دېگەن گەپ. بۇ يەردە مۇسرىپىن دېگەن گەپ مۇشرىكىن دېگەن گەپ. يەنى سىلەر مۇشرىك بولدۇڭلار، ئاشۇنداق دەۋەت قىلىپ تۇرسىمۇ، ئاڭلاپ تۇرساڭمۇ، سىلەر ئۇنىڭدىن كېيىن ئۇنى مۇئمىن، مۇسۇلمان بولماي، مۇشرىك بولدۇڭلار. مۇشرىك بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن مۇشۇ سەۋەبتىن ئاندىن كېيىن، ھە، بۇ قۇرئان بۇلار مۇسۇلمان بولسۇن دەپ چۈشۈرسەك، مانا، مۇئمىن بولسۇن دەپ، ئۇنى ئۇنىمىدى دەپ مۇشۇنداق قىلىمىزمۇ؟ ھەرگىز قىلمايمىز. بۇ يەردە مۇسرىپىن، مۇشرىكىن دېگەن مەنىدە دەيدۇ. قەسەم ئاللاغىكى، ئەگەر جەزمەن ما قۇرئان مەن كۆتۈرۈلسە، ئول بىر جايدىكى قايتۇردى بۇنى، مۇشۇ ئۈممەتنىڭكى ئەۋۋىلى نېمە قىلدى؟ قايتۇردى. رەت قىلدى. ياق، بىز قوبۇل قىلمايمىز. ھە، دەپ ئاشۇ مەككە مۇشرىكى نېمە قىلدى؟ ئۇنى ئۇنىمىدى، قۇرەيشلىكلەر. ئۇنىماي نېمە قىلدى؟ ئۇنىڭغا، ياق، بۇنى بىز دەپ ئۇنى رەت قىلدى. ماڭا ئۇ ئاللانىڭ سۆزى ئەمەس، ئۇ سېنىڭ سۆزۈڭ ئۇ. بىز ئۇنىمايمىز ئۇنىڭغا، دەپ مۇشتاق قىلدى. شۇ ۋاقىت ئۆزىدە قۇرئانى كەرىم ۋە يەر شارى كۆتۈرۈلۈپ، ئاشۇنداق ئاللا ئۆز دەرگاھىغا ئېلىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۈممەت، يەنى قانداق بولدى، ئىنسانلارنىڭ ھەممىسى، ھەممىسى ئىلاھ بولۇپ يوقايتتى. تۈگەيتتى كائىناتنىڭ ھەممىسى دەيدۇ. ئۇنداق قىلماي، يەنە ئاشۇنداق قىلىپ تۇرسىمۇ، يەنە ئاشۇنداق ئۇنىمىسىمۇ، ئاللا تائالا يەنە نېمە قىلدى ئۇنى؟ قۇرئاننى 23 يىل مۇددەتنىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىدا بۇنى تاماملىدى. تاماملىدى. ئۇنىساڭ ئۇن، ئۇن، ئۇنىمىساڭ مانا چۈشۈردۈم دەپ بۇنى رەھمەت قىلىپ يەنە مۇشۇنداقچۇ قىلدى دەيدۇ. فأهلكنا أشد منهم بطشا ومضى مثل الأولين دېگەن گەپ، ئوقۇبەتۇل ئەۋۋەلىن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. بىز ھالاك قىلدۇق بىز. مانا ئۇلارنىڭكى ئىچىدىن ئەڭ قاتتىق شەكىلدە ھالاك قىلدۇق، يەنى بىر نېمە قىلماق، تۇتۇش، تۇتقان ھالەتتە. ئۇلارنى چىڭ تۇتۇپ تۇتقان ھالەت بەك قاتتىق ھالاك قىلدۇق. شۇڭا ومضى مثل الأولين. ۋە ئەۋۋەلقىلارنىڭكى مەسىلى. مەسىلە نېمە قىلىپ كەتتى؟ ئۆتۈپ كەتتى بۇرۇن. بۇلارنىڭ ئەھۋالى شۇ ئۆتۈپ كەتتى. دېگىنى، يەنى مەسەل دېگەن نېمە دېگەن گەپ؟ ئوقۇبەت. يەنى ئوقۇبەتۇل ئەۋۋەلىن. يەنى ئاشۇ ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى ئازاب ئوقۇبەتى بۇرۇنچۇ قالدى ھەمدە ئۆتۈپ كەتتى. دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. جۈزئۇن دېگەن گەپ ئىدلۇن، ئىدلەن، جۈزئەن دېگەن گەپ ئىدلەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. يەنى ئىدلىگە باراۋەر دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. سۈرەتۇ دۇخان. بۇ سۈرە دۇخاننىڭكى بەزى ئايەت ۋە بەزى كەلىمىلىرىنى تەپسىر قىلىشتىكى بابىدۇر بۇ دەيدۇ. ئەمدى بىز ئەمدى سۈرە دۇخان كېپتۇق. ئەمدى بۇ ھېلىقى 44-سۈرە ئىكەن قۇرئاندىكى. ئەمدى بۇ سۈرە دۇخان دېگەن نېمە؟ دۇخان دېگەن ئىس دېگەن گەپ بولىدۇ ئەرەبچىدە. ئۇ بۇ ئۇيغۇردا دەيمىز، ئىس تۈتەك دېگەنچۇ گەپ. ئەمدى بۇ سۈرىنىڭ ئۆزىنى سۈرە دۇخان دەپ ئاتىلىشى، چۈنكى بۇ سۈرىنىڭ ئىچىدە شۇ ئىس تۈتەككە ئالاقىدار بىر نېمە بار، مەزمۇن بار. شۇ ئېتىبار بىلەن بۇ سۈرىنىڭ ئىسمى دۇخان دەپ نېمە قىلدى، ئاتالدى. بۇ ئايەتلەر، يەنى بۇ سۈرىلەر، مانا ئاساسەن ھەممىسى مەككىدە چۈشكەن. مەككىدە چۈشكەن سۈرىلەر بۇ. دېدى مۇجاھىد، رەھۋەن دېگەن گەپ تەرىقەن يابىسەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. نېمە رەھۋەن؟ ۋەترۇكىل بەھرە رەھۋەن. مۇسا ئەلەيھىسسالام ئاللا تائالا خىتاب قىلىپ، سەن دېڭىزنى رەھۋ بولغان ھالەتتە تەرك ئەت دېگىنى، قۇپقۇرۇق بولغانچە، قۇپقۇرۇق نېمە بولغان ھالەتتە، يول بولغاندا تەرك ئەت. يەنى سەن مېڭىۋەر، بەنى ئىسرائىل ھەممىنى ئېلىپ چىقە، مېڭىۋەر، سېنىڭ ئارقاڭ قۇپقۇرۇق. دېڭىز بار يەردە ئەسلى دېڭىز نەچچە ۋاقىت ياق بولۇۋاتقان يول بولىدۇ ھازىر. ئۇنداق قىلماي قۇپقۇرۇق قىلىپ قالدى، شۇ چاغدا مېڭىۋەر دېگەنچۇ گەپ بولىدۇ دېگەن. رەھۋەن. ماۋۇ رەھۋەنكەن، مانىدا رەھۋەن. ئەلا مەن بەينە زەھرەيھى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. مەيدە رەھۋەن. رەھۋەن ئىشىك توغچى دېگەن گەپ بولىدىكەن مۇنىڭدا. دېڭىزنى رەھۋە تەرك ئەت، ئىشىك تەرك ئەت. ئۇنداق مەنە كېلىدىكەن. ئاندا بىر كىشىگە ئۇنىڭكى دۈمبىسى دېدى. دېڭىزنىڭكى نېمىسى؟ دۈمبىسى. دېڭىزنىڭكى دۈمبىسى بولغان كىشىگە رەھۋ بولغان ھالەتتە نېمە قىل؟ تەرك ئەت. يەنى نېمە؟ قۇرۇق. يەنى ئۇلار نېمە قىلىدۇ؟ دېڭىز تۆپىدە بولغان ئادەمنىڭ ئۆزى قۇرۇق يول ماڭغاندا مۇشۇنداق ماڭىدۇ دېگەن گەپ دەيدۇ. فاقتلوه دېگەن گەپ ادفعوه دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى ئۇلار، ئۇ ئادەمنى دەپئى قىلىڭلار، دوزاخقا نېمە قىلىڭلار؟ ئىتىڭلار. خذوه فاغلوه دېگەن گەپنى تۇتۇڭلار ئۇنى، ئۇ كاپىرنى، ئۇنى دوزاخقا تاشلاڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. وزوجناهم بحور دېگەن گەپ، جۈپلىدۇق بىز بۇ مۇئمىنلارغا ھۇرنى، يەنى ھۇر ئەيننى جۈپلىدۇق دېگەن گەپ، يەنى أنكحناهم حورا عينا يحار فيها الطرف دەيدۇ. يەنى بىز جۈپلىدۇق، يەنى نىكاھ قىلىپ بەردۇق بىز ئۇلارغا ھۆر ئەينى. ھۆركى، يەنى ئۇنىڭ كۆزى دۇمبىلاق، قاپقارا، قاپقارا. مانا ئەين دېگەن گەپ كۆزنىڭ ئېقىچى ئاپئاق، قاپقارا، قاپقارا، دۇمبىلاق. مانا، ئۇ نېمە؟ ھۆر. مۇشۇنداق ئاياللاركى، مانا بۇ ئاياللارنىڭكى گۈزەللىكىدە كۆز ھەيران قالىدۇ. ھارە. ھەيران قالىدۇ. ۋا، مۇشۇنداق ئايال بولىدىغانمىدۇ؟ دەيدىغان كىشىلەرنى نېمە دەيمىز؟ ئۇنى ھۆر دەيمىز، دەيدۇ. تەرجۇمۇن دېگەن گەپ، يەنى قەتل. مېنى ئۆلتۈرەمسىلەر دېگەن گەپ، يەنى نېمە؟ رەجىم قىلامسىلەر، ئۆلتۈرەمسىلەر دېگەن گەپ دەيدۇ. ۋە رەھۋە دېگەن گەپ، يەنە قايتا تەپسىر قىپتۇ، بۇ يەردە ساكىنەن دېگەن گەپكەن. دېدى ئىبن ئابباس، كەل مۇھلى يەشۋىل ۋۇجۇھ، شۇنداقمۇ؟ كەل مۇھلى. كەل مۇھلى. يەنى ئەسۋەد كەمۇھلى زەيتى. يەنى قاپقارا زەيتنىڭكى، زەيتۇن يېغىنىڭكى نېمىگە ئوخشاش؟ ئاشۇ قالدۇققا ئوخشاش قاپقارا. مانا ئاشۇنداقچۇ بولۇپ قالدى دەيدۇ. ئاشۇ نېمە دەيدىكەن ئۇنى؟ مۆھلچۇ دەيدىكەن. ئايەت شۇنداق باركەن. كەل مۇھلى يەشۋىل ۋۇجۇھ دېگەن ئايەتتىن ئىشتە. مۇشۇ دەمدىم. تەبىئە دېگەن گەپ، يەنى بۇ يەردە تەبىئە دېگەن گەپ تۇببە ئەسلىدە. بۇ يەردە تەبىئە دەپتۇ، تۇببە. بۇ تۇببە دەپ كەلسە مۇلۇكۇل يەمەن. يەمەننىڭكى پادىشاھلىرى شۇ ۋاقىت ئۆزىدە نېمە دەيدىكەن ئۇنى؟ تۇببە دەيدىكەن. تەبىئە. تەبىئىمۇ دەيدىكەن. تەبىئە. يەنى ئەگەشكۈچى دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئۇ چاغدا نېمىشقا ئۇنداق بۇ تەبىئە دەيدىكەن دېسە، تەبىئۇننىڭ جەمئىسى، تەبىئۇندىكى جەمئىسى تۇببە بولىدىكەن. يەنى يەمەنگە شۇ ۋاقىت ئۆزىدە پادىشاھ بولغان ئادەمنىڭكى لەقەبلىرى تەبىئە. قانداقكى ھەبىشىستانغا پادىشاھ بولغان ئادەم نېمە دەيدۇ؟ نېمە دەيدۇ؟ ئۇنىڭكى ئىسمىنى، ئۇنىڭ ئىسمىنى مانا، نېمە؟ ھاباشى. مانا رومغا ئىگە بولغان، روم ئىمپېراتورلۇق پادىشاھ بولغاندىكى ئۆزى نېمە دەيدۇ؟ قەيسەر. ما ئىرانغا پادىشاھنىڭكى نېمە بولغانلىقىنى ئۆزى نېمە دەيدۇ؟ كىسرا. بىزنىڭكى ئۇيغۇرلارغا شۇ ۋاقىت ئۆزىدە پادىشاھ بولغان ئادەم خاقان دەپچۇ ئاتايدۇ ئەمدى. ئىشتاق. ھەر بىرى ئۇلاردىن ئاتىلىدۇ، تۇببە، تۇببە دەپ ئاتىلىدۇ. نېمە ئۈچۈن دېسە، چۈنكى جەزمەن ئەگىشىدۇ، ئۇ ئۆزىنىڭ ساھىبىگە ئەگىشىدۇ. دەيدۇ. يەنە زىل ئاتىلىدۇ، ئۇنى يەنە تۇببە دەپ ئاتىلىدىكەن. سايىنىڭ ئۆزىنىمۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ سايە كۈنگە ئارىلىشىدۇ، كۈنگە ئەگىشىدۇ. كۈنگە ئەگەشكەندە ساي دېگەن كۈن قايسى بولسا، شۇ ئارقىدا مۇشۇنداق ماڭىدۇ ئەمدى. ماڭغاندىكى شۇ ئېتىباردا سايىنىڭ ئۆزىنىمۇ بەزى ۋاقىتتا تۇببە، تەبىئە دەپ ئاتىلىدىكەن. مۇنداق بىر ئىش باركەن. بىز سايە دەيمىز، يەنى بۇ ئەگەش نېمە مەنىسى بار؟ ئۇ ئۇيغۇر تىلىدا، ئۇنىمۇ، ئەرەب تىلىدا ھەر بىر ئىسىمنىڭكى ئاشۇ بىر خىل شۇ نەرسىنىڭكى مۇۋاپىق يا لازىم يا مەلزۇم ئېتىبار بىلەن بولسىمۇ بىر خىل ئالاقىسى بار شۇ مەنىنىڭ. ئەمما بىزنىڭكى تىلدا ناھايىتى ئاز ئۇنداق نېمىسى. جىقمۇ ئەمدى. مەسىلەن، توختى دېگەن گەپنىڭ ئۆزى ئەمدى ئۇيغۇر تىل. ئۇيغۇر تىل بولسىمۇ، بۇ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە بالىسى تۇغمىغان ئادەمنى ئاپىرىپ، توختى دەپ ئىسىم قويىدىكەن، توختاپ قالسۇن دېگەن مەزمۇندا. مانا مۇشۇنداق بىر ئىسىم ئەمدى. يولۋاس، مەسىلەن، دولقۇن دېگەن گەپنىڭ ئۆزى، دولقۇن نېمە ئۇ؟ دولقۇن دېگەن دېڭىزنىڭ دولقۇنى. ئاشۇنداق ئۆرلەپ، ئاشۇنداق چۇ تۇرسۇن، ھەرىكەت قىلىپ تۇرسۇن دېگەن گەپ ئەمدى. ئەمما ئۇنىڭدىن باشقا جىق گېپىمىزنىڭكى بەزى ئىسىملارنىڭكى نېمىسى، ئاشۇنداق مەنىسى بولسىمۇ، لېكىن بەزىلىرىنىڭ نېمىسى يوق، مەنىسى يوق. يەنى بەلكىم چىقىدۇ ئەمدى ئۇنى. ھەر بىر مىللەتنىڭ نېمىسى چىقمىدى. فارتقب يوم تأتي السماء بدخان مبين دېگەن ئايەت. كۈتكىن سەن، ئۇ بىر كۈندىكى ئاسمان مانا ئوپئوچۇق بىر ئىستىتەھنى شۇ ئېلىپ كېلىدۇ. مۇشۇ ئىستىتەھنى ئېلىپ كەلگەن كۈنى سەن كۈتۈپ تۇر، يەنى ئۇزاق قالماي بولىدۇ دېگەن ئايەت. مانا مۇشۇ ئايەتنىڭكى مەزمۇنى نېمە؟ بۇ قاچان بولغان؟ مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. دېدى قاتادە، فارتقب دېگەن گەپ فانتظر، كۈت دېگەنچۇ مەنىدە بولىدۇ دېدى. ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. ئۆتۈپ كەتتى بەش ئىش. يەنى قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن بولغان نېمە ئۇ؟ بەش ئىش ئۆتۈپ كەتتى. يەنى ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ زامانىدا ئۆتۈپتىكەن. يەنى تارىخى ھىجرەت 60-يىل، 50-يىل ئەتراپىدا. تۈگەپ كېتىپتۇ. شۇ ۋاقىت ئۆزىدە. بىرىنچىسى ئىستىتەك. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدە ۋاقتى بولغان دەيدۇ. بۇ تۈگىدى. قىيامەت يېقىنلاشقانلىقىدىكى گەپ. ئىككىنچىسى رۇم. رۇمنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە كىسرانىڭ ئۆزىگە غەلىبە قىلغان. بۇ. ئۈچىنچىسى ئاي. ئاينىڭ نېمە قىلىشى؟ يېرىلىشى. تۆتىنچىسى بەتشە. يەنى ئۇنى نېمە قىلىش؟ ئاللا تائالانىڭكى ئۇنى تۇتۇش. قانداق قىلىپ؟ بەدر بىراقلا تۇتۇپ ئۇنى نېمە قىلدى؟ ۋەيران قىلدى. بەشىنچىسى لىزام. نېمە قىلىش؟ ئۇنى چاپلىشىش. يەنى چاپلىشىپ قانداق قىلدى؟ ئۇنى ۋەيرانچۇ قىلدى. ھېلىقى ئۇرۇش نېمىسىنىڭكى نېمىسىدە دەيدۇ. مانا قورساق ئېچىپ، بۇنىڭكى يۇقىرى دېگەندەك، ئاشۇ يەيدىغان بىر نەرسە يوق. شۇنىڭ بىلەن ئۇلار قانداق بولغان؟ شۇنىڭ بىلەن ئاشۇ ئاسمان بىلەن ئۆزىنىڭ ئارىلىقىدا تۈتۈن كۆرۈنگۈدەك ھالەتكە كېلىپ قالغان، قورساقنىڭ ئاچلىقىدا. بىر ئىككى ئادەم ئەمەس، ھەممىسى. بابۇن، يەغشان ناسا ھازا ئازابۇن ئەلىم دېگەن، مانا ئاللانىڭكى سۆزىدىكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر. بۇ ئايەتتە ئاللا تائالا مانا يەپ قالىدۇ ئىنسانلارنى. ئۇ نەرسە، ما نەرسە يەپ قالىدۇكى، ئۇ نەرسە ئازابۇن ئەلىمدۇر. دېگەن نېمە ئۇ گەپ؟ يەنى ئۇ دۇخاننىڭ ئۆزى ئىنسانلارنى يەپ قالىدۇ. يەپ قالغاندىكى بۇ نېمىدۇر ئۇ؟ ئازابۇن ئەلىمدۇر دېگەن نېمە گەپ؟ ئەمدى بۇ يەردە، ما ئايەتنىڭ ئۆزى، 10-ئايەت بولغان بولسا، سۈرە ھېلىقى ما دۇخاندا، يەغشان ناس دېگەن گەپنىڭ ئۆزى 11-ئايەت. يەنى ئۇ ئايەتنىڭ ئاخىرىدا. ئۇنىڭ زىمىرى، ئاشۇ نېمە ئۇ؟ ئىس-تۈتەك. ئىنسانلارنى يەپ قالىدۇ شۇ. ئىس-تۈتەك دەپ قالغان ھەممە شۇ كېلىدۇ دېگەن گەپ. مانا بۇ ئازابۇن ئەلىمدۇر دېگەن گەپ. مانا بۇ گەپنىڭ مەنىسى نېمە دەيدۇ. دېدى ئابدۇللا مەسئۇد، پەقەت بولغان ئىدى مۇشۇ. يەنى قاۋۇ، ئىس-تۈتەك. دۇخان دېگەن ئىش نېمىشقا بولدى ئۇلار؟ نېمىشقا بولدى بۇ ئىش؟ چۈنكى جەزمەن قۇرەيش قەبىلىلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاسىي بولدى. ئىستەئسا. يەنى ئاسىي بولۇشى ئۇلار زورمۇ زورچۇ قىلدى. يەنى ئۇنمىدى بۇلار دەيدۇ. ئىمان ئېيتقۇچى ئۇنمىدى. ئۇنمىغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا دۇئا-ئىبادەت قىلدى. قەھەتچىلىك، ئاچارچىلىق بىلەن. ئاچارچىلىق بولۇپ كەتسۇن، ئاللا ئاچارچىلىق قىلىۋاتسا بۇنى دېدى. يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى ئاچارچىلىق، قەھەتچىلىك بولغان يىلىدەك. مۇشۇنداق قىلىۋاتسا دېدى. ئەمدى بۇنى سىنىن، سىنى دەيمىز، ئەنە بۇ نەچچە قاتار دېيىلدى ئۇنى. شۇڭا ئۇلارغا ئاچارچىلىق ۋە مۈشكۈللۈك، جەھد، جاپالىق ئىشچۇ يەتتى. ھەتتاكى يېدىلەر ئۇلار ئۇسقانىچۇ يېدى، يەيدىغان بىر نەرسە يوق. قانداق قىلدى دېسە، قىلدى بىر ئادەم قارايتتى ئاسمانغا، ئۇ ئادەم ئۆزى بىلەن مانا ئاسماننىڭكى ئارىسىدا بىر نېمىنى، تۈتۈنگە ئوخشايدىغان بىر نەرسىنىچۇ ھەيئىتىنى كۆرەتتى، نېمىلىكتىن؟ جاپا تارتقانلىقتىن. ئاچارچىلىقتىن جاپا تارتقان، قورسىقى ئاغرىپ، ئېچىپ بولالماي، ئاشۇ نەرسىنىڭ ئۆزى نېمىگە ئوخشاپ قالىدىكەن؟ تۈتۈنگە ئوخشىغان بىر نەرسە كۆرۈپ قالىدىكەن. مۇشۇنداق خىيال قىلىپ قالغاندا قورسىقى ئېچىپ. شۇڭا ئاللا تائالا چۈشۈرىدىكەن، فارتقب يوم تأتي السماء بدخان مبين يغشى الناس هذا عذاب أليم دېگەن ئايەت نېمە قىلغانتى؟ چۈشكەنتى. دېدى. شۇنىڭ بىلەن ئابدۇللا مەسئۇد، شۇنىڭ بىلەن كەلتۈرۈلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ دۇئانىڭكى نېمىسى نېمە قىلدى؟ كەلتۈرۈلدى. كەلتۈرۈلگەندىكى دېيىلدى، يا رەسۇلۇللا، ئاللا تائالادىن مانا يامغۇر يېغىشى تەلەپ قىلغان بولسا ئىكەن مۇزەرگە. چۈنكى بۇ مۇزەر قەبىلىسى ھازىر مانا ھالاك بولۇپ كەتتى. ئاچلىقتا يەيدىغان بىر نەرسە يوق، دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، نېمە دەر؟ مۇزەر ئىچىنمۇ؟ ئىننەكە لەجەرىئۇن. جەزمەن سەن ئەجەب باتۇركەنسەن ھە، مۇشتاق قىل دەپ، دەپتۇ. شۇنىڭ بىلەن ئاشتاق دەپ بولسىمۇ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ سۇ تەلەپ قىلدى. شۇڭا ئۇلارنى سۇچۇ سۇغۇرۇلدى. سۇغۇرۇلدى. سۇغۇرۇلغان ۋاقتىدا ئاندىن كېيىن ما ئايەت چۈشتى. ئىننەكۇم ئائىدۇن. ئايەت چۈشكەن ما، يامغۇر يېغىپ، ئاندىن كېيىن يېشىللىق بولۇپ، ئۇ چارپايلىرىنىڭ ھەممىسى قايتىدىن، بىر نەرسە يەپ، سۇ ئىچىپ، ئۇ سۈت چىقىپ، ئاندىن زېمىنلىرىدا بىر نەرسە ئۆسۈپ باشلاپ قىلدى. قىلغاندىن كېيىن ئىننەكۇم ئائىدۇن. مەن مۇشۇنداق قىلدىم. يەنە بۇلار يەنە ئىمان ئېيتماسلىق تەرىپىدە يەنە قايتىپ كېلىدۇ بۇلار. يەنە شۇ ئىشنى قىلىدۇ دېدى. بۇ ئايەت چۈشتى. ئۇلارغا راپاھىيەت، يەنى تۇرمۇشنىڭ پاراۋانلىقى، پاراۋانلىقىنىڭ ئۆزى نېمە قىلىۋىدى؟ ئاشۇ يېتىۋىدى. مانا ياندى ئۆزىنىڭكى ئاش بۇرۇن، مانا نېمىگە يەتتى؟ ئۆزى بۇرۇنقى ھالىغىچۇ ياندى. يەنى ئۇ بىر زاماندا يەتتى ئۇلارغا راپاھىيەت. رىپايەت يەتكەن ۋاقتىدىكى ئۆزىدە ئۇلارنىڭكى بۇرۇنقى ھالىغا نېمە قىلدى؟ يەتتىكى، ئاشۇ يەيدىغان ئىچىدىغان بىر نەرسە يوق، مۇشۇنداق شۇ يەتتى. شۇڭا ئاللا تائالا دېدى، يَوْمَ نَبْطِشُ الْبَطْشَةَ الْكُبْرَى إِنَّا مُنْتَقِمُونَ. بىز، مەن ئۇ بىر كۈندىكى تۇتىمىز، ناھايىتى چوڭ تۇتىدىغان بىر كۈندە تۇتىمىز بۇلارنى ئەمدى. ئانى ئۇنىمىغاندىكىن. جەزمەن بىز ئىنتىقام ئالغۇچىدۇر دېگەن ئايەت چۈشتى. يەنى دەيدۇ ئىبن ئابباس، يەنى ئىبن ئابدۇللا مەسئۇد، يەنى نېمە دەيدۇ؟ بەدر كۈنى. بەدر كۈنىدىكى ئاشۇ يومەل بەتشەتۇل كۇبرا دېگەن، مانا ئاشۇ كۈن، شۇ كۈنى تۇتتۇق، ئۆلتۈردۇق ئاندىكىن دەيدۇ. مۇشۇنداقچۇ قىلدۇق دەيدۇ. ئايەتنىڭ مەزمۇنىچۇ، مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ؟ ئىبارەت دەيدۇ. بۇ رەببەنا ئەكشىف ئەننەل ئەزاب ئىننا مۇئمىنۇن دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىدىكى نېمىسىدۇر ئۇ؟ تەپسىرىنىڭكى بابىدۇر. ھەي رەببىمىز، مېنى كەشىپ قىلسىلا بىزدىن ھېلىقى ئازابنىچۇ كەشىپ ئېچىۋاتسىلا. جەزمەن بىز مۇئمىن بولىمىز. مۇئمىن بىز دېگەن ئاللانىڭ نېمىسى بار؟ ئايىتى بار. مانا مۇشۇ ئايەتنىڭ مەنىسى نېمە؟ مەزمۇنى. مەسرۇقتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى مەسرۇق. كىردىم مەن ئابدۇللا مەسئۇدنىڭ قېشىغا كىردىم. كىرسەم، دېدى ئۇ. جەزمەن ئىلىمنىڭ قاتارىدىندۇر شۇكى دېگەيسەن، ئانداق بىر نېمەسىگە بىلمىدىم. بىلمىگەن نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە دېگەيسەن؟ ئاللاھۇ ئەلەم، مەن بىلمەيمەن دېگەيسەن. ئۆزۈڭنى بىلمەيمەن دەپ، مانى بىلمەيمەن دەپ بىلمىگەننىڭ ئۆزى بىر ئىلىم ئۇ. ئەمما ئۇ بىلمىگەنلىكىنى بىلمەسلىك ئۇ نېمە ئۇ؟ ھالاكەت، شەيتان ئۇ. ھەممە نەرسە ئازدۇرۇۋاتىدۇ. ئەڭ خەتىرى بۇ. بىلگەننى بىلدىم دېيىش، بىلمىگەننى بىلدىم، بىلمىدىمچۇ دېيىشنىڭ ئۆزى بىر ئىلىم ئەھلىنىڭكى بىر سۈپىتى. چۈنكى ھەر قانداق بىر ئادەم، ھەر قانچە ئالىم ئاللامە بولۇپ كەتسىمۇ، ھەممە نەرسە بىلىپ بولالمايدۇ. نېمە قىلىپ بولالمايدۇ؟ بىلىپ بولالمايدۇ. ھەتتا مانا پەيغەمبەرمۇ بىلىپ بولالماي، شۇڭا ئاشۇنداق قىلىپ گەپ قىلىپ سەپتى ئاللا تائالانىڭكى ئالدىدا. ۋاي، باشقا ئادەم سوراپ، سەندىن بىر كاتتا ئادەم بارمىدۇ؟ ئەجەب بىر گەپ قىلىپ كەتتىڭ يا، ھەممە نەرسە بىلىدىكەنسەن دېگەنكىن، ياق، مەندىن باشقا ئادەم يوق دەپتۇ. ھە، سەندىن باشقا بىر ئادەم بار، بەلا. دېگەندە، يا رەسۇل، يا ئاللا، قەيەردە دېگەندىكەن، مۇسا ئەلەيھىسسالام، خىزىر ئەلەيھىسسالام دېگەن. يەنى دېمەك، يەنە ئايەتتە، ۋە فەۋقە كۇللى زى ئىلمىن ئەلىم. ھەر قانداق ئىلىم ئىگىسىنىڭ ئۈستىدە يەنە بىر ئالىم بار دەيدۇ. ئۇنداق بار دەيدۇ. ھەممىسى ئومۇميۈزلۈك، ھەممە تەرەپتىن بىراقلا ئۇنداق نېمە بولۇپ كېتىدىغان، ئالىم كېتىدىغان ئىش يوق. پەقەت ئۇنداق ئىش ھەممىنى ياراتقان زات بولغان ئاللا تائالاغا خاس. بۇ زات ھەممىسى نېمە؟ ھەممە نەرسىنىڭكى ئىلمى ئوخشاش. ھەممە نەرسىنى بىلىدۇ. چەكسىز ئۇ زاتنىڭكى ئىلمى. جەزمەن ئاللا تائالا دېدى پەيغەمبەر، ئۆزىنىڭ پەيغەمبىرىگە، قۇل ما ئەسئەلۇكۇم ئەلەيھى مىن ئەجر ۋە ما ئەنە مىنەل مۇتەكەللىفىن دېدى ئەمەسمۇ؟ مانا بۇ ئايەت يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن ئەنە. دېگىن سەن ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، مەن سىلىگە، مەن يەتكۈزگەن بۇ نېمىگە، بۇ ھېلىقى ۋەھىيگە، بۇ دەۋەتكە ئاساسەن مەن سىلىدىن ھېچقانداق ئەجىرچۇ ئالمايمەن، ھەق ئالمايمەن. ۋە ئەنە ئەمەسمەن، مۇتەكەللىپتىن ئەمەس. مەن ئۆزلەرنى چۈشىنمىگەن ۋەھىينى ئاپىرىپ، ئۇ چۈشتى دەپ يالغان گەپ قىلىپ، مۇشۇنداق ساختىلىق قىلىپ، سۈنئىي مۇنداق بىر ئىشنى قىلغان ئادەم ئەمەسمەن. چۈشكەننى چۈشتى دەيمەن، ئۇنى يەتكۈزىمەن. چۈشمىگەن بولسا، ئۇنى بىلمەيمەن دەيمەن. مانا ئۇنىڭ ئۈچۈن تۇرىمەن، مەن ئۇنى جاۋاب بەرمەيمەن دېدى. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلاتتى. بىلگەن بولسا، مانا نېمە قىلاتتى ئۇنى؟ دەيتتى. بىلمىگەن بولسا، ئازراق ساقلايتتى، ئاللا دەرھال ۋەھىي چۈشۈرتتى. ئۇنىڭدىكى بىلمىگەن بولسا ساقلايتتى. مەن پەيغەمبەر دېدىم، بىلمەيمەن دېمەيتتى. بۇنداق دەيدۇ. جەزمەن قۇرەيش قەبىلىسى مانا ئۇ ۋاقىتتا غالىب كىردى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. يەنى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام غالىب كىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىمان ئېيتتىڭىز دېسە ئۇنىماي، ئۇنىڭ ئۈستىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاقارەت ئەپ كەمسىتىپ، ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاسىي بولۇپ، مانا ئاشۇنداق قىلىۋىدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاھۇممە ئەئىننى ئەلەيھىم بىسەبئىن كەسەبئى يۈسۈف دېدى. ئى ئاللا، مېنى ئۇلارنىڭكى ئۈستىگە قەھەتچىلىك، يەنى ئاچارچىلىق ئاپەتنى بېرىش ئارقىلىق يۈسۈپ ئەلەيھىسسالامغا، نېمە قەۋمىگە ئاچارچىلىق بەرگەندەك، مېنى ئاشۇنداق بېرىش ئارقىلىق بۇلارغىمۇ مۇشۇنداق نېمە قىلسىلا، ياردەم قىلسا ماڭا، دېدى. دېگەندىكى شۇنىڭدا ئۇلارنى بىر ئاچارچىلىق يىلىچۇ تۇتتى. يىلى تۇتقاندىن كېيىن ئۇلار شۇ يىلنىڭ ئۆزىدە ئۇستىخاننى، ئۆزى ئۆلۈپ قالغان نەرسىنى يېدى، نېمىدىن؟ جەھدتىن. شۇنداق ئاز نېمىدىن، قاتتىق ئەھۋاللاردىن. جەھد دېگەن كۈچ يەتمەي ئاشۇنداق قىلغان جاپادىن. يەيدىس بىر نەرسە يوق دەپ، شۇنداق جاپالىقتىنچۇ، ئاشۇنى يېدى. ھەتتاكى قىلدى ئۇلارنىڭ بىرى، مەن كۆردى ئۆزى بىلەن ئاسماننىڭ ئارىلىقىدا بىر ئاچارچىلىقتىن بىر تۈتۈننىڭ ھەيئىتىنى كۆردى. مۇندۇ قاراپ باقسا، ئاشۇ ئاچىپ، ئاشۇ ئېچىپ ئاغزى قورسىقى بولالمىغاندىن كېيىن، ئاسمان بىلەن ئۆزىنىڭ ئارىلىقىدا بىر تۈتۈن كۆرۈنۈپ، «ۋو، بۇ ئىس چىقىۋاتقان نېمە، ۋوي، يېمەك كېلەمدۇ نېمە؟» دېگەندەك قورساق ئاچ بولسا، نېمە بولسا شۇنى خىيال قىلدى يا. ئۇنداق بولغاندىن كېيىن، ئاشۇ ئاسماندىكى ھېلىقى مۇنداق نەرسىنىڭ ئۆزىمۇ، شۇ تۈتۈننىڭ ئۆزىمۇ، تۈتۈن كۆرۈنۈپ، ئاندىكى تۈتۈننىڭ ئۆزىمۇ كاللىسىدا، «ۋاي، ئەمدى ئاش پىشىدىغان بولدى، ۋاي، نان كېلىدىغان بولدى» دەيدىغان گەپ. مەن مۇشۇنداق بولۇپ كەتكەنتى دەيدۇ. دېدىلەر ئۇلار ئاندىن كېيىن نېمە دېدى؟ «ئەي رەببىمىز، بىزدىن ئازابنى ئەمدى ئاچسىلا. جەزمەن بىز مۇئمىن ئەمدى بىز» دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئەمما قىلىپ ئاللا بۇلارغا ئۇ ئازابنى ئاچتى. ئاچقاندىكى شۇنىڭ بىلەن دېيىلدى دەيدۇ. فقيل له، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، إن كشفنا عنهم عادوا دېدى. ئەگەر ئاچساق بىز، مانا ئۇلاردىن ھېلىقى ئازابنى ئاچساق يەنە يانىدۇ، دېيىلدى. يەنى يا پەرىشتە دېدىمۇ، ئاللا ۋە يا دېدىمۇ، دېدى. شۇ بىلەن يەنە شۇ ياكى بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر ئادەم دەپتۇ دەيلى. ئەگەر ئاچساڭ، إن كشف عنا، ئەگەر ئاچسا بۇ رەب تائالا بىزدىن، ئەگەر ئاچساق بىز ئۇلاردىن يانىدۇ. يەنى قايتا ئۆزى دېگەن نېمىسى كېلىۋالىدۇ دېيىلىپتۇ. دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە دۇئا قىلدى ئۆزى رەببىگە. شۇڭا ئاللا تائالا ئۇلاردىن يەنە ئازابنى ئاچتى، يەنە ئۇلارچۇ قايتىپ يەنە بۇرۇنقى ھالىتىگە كېلىۋالدى دەيدۇ. ئىمان ئېتىقىلالماي. شۇڭا ئاللا تائالا ئۇلاردىن بەدر كۈنىچۇ ئىنتىقام ئالدى. مانا مۇشۇ ئاللا تائالانىڭكى يَوْمَ تَأْتِي السَّمَاءُ بِدُخَانٍ مُبِينٍ دېگەن ئاللا تائالانىڭكى مانا مۇنتەقىمۇن دېگەن ئايەتكىچە بولغان ئاللانىڭ سۆزى مۇشۇنى ئۇقتۇرىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئايەت نېمە قىلغانتى؟ چۈشكەنتى دەيدۇ ئەمدى. بۇ ئايەت ئۆزى شۇ ۋاقىتتا نېمە قىپتىكەن؟ چۈشۈپتىكەن. يەنى بۇ ئايەتتىكى ئۆزى ما يەردە ئەمدى ئىمام بۇخارىي مۇشۇ توغرىلىق بىر قانچە ئايەتنى نېمە قىلىدۇ؟ كەلتۈردى. ئەينى مەزمۇنغا ئوخشايدۇ. لېكىن ئۇنىڭكى سەنئەت، ئۇنىڭكى قاراۋاتقان بەزى تەرەپلىرىنىڭ ئۆزى يەنە بىر باب بولغىنى بىر بابتىچۇ يوق. مانا بۇ «أَنَّى لَهُمُ الذِّكْرَى وَقَدْ جَاءَهُمْ رَسُولٌ مُبِينٌ» دېگەن ئاللا تائالانىڭكى سۆزلۈك تەپسىرىنىڭ بابىدۇر. قانداقمۇ ئۇلار ئۈچۈن زىكىر بولسۇن؟ قانداقمۇ ئۇلارغا نېمە بولسۇن ئەمدى؟ قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان بۇ نەرسە بولسۇن، ئەمدى قانداقمۇ پايدا قىلىدۇ؟ ۋە جەزمەن ئۇلارغا رەسۇلى مۇبىن كەلگەن تۇرسا، يەنى ئوپئوچۇق ئۆزىنىڭ ئىچىدە ئاشكارا يۈرگەن بىر پەيغەمبەر ئۇلارغا كەلگەن تۇرسا، يەنە ئاندىن كېيىن، يەنە كەلگەندىن كېيىن ئاپىرىپ بۇنى يەنە زىكىر قىلىپ، يەنە تەسبىھ قىلىپ، يەنە تەبلىغ قىلساق، بۇ قانداقمۇ پايدا قىلىدۇ بۇلارغا؟ دېگەن ئايەت. زىكىر ۋە زىكرا بىردۇر. نېمە قىلىش؟ ئۇ ئەسلىتىش. ئەمدى زەكەرە يەزكۇرۇ زىكىر دەيدۇ. ھەم زىكىر، ھەم زىكرا دەپمۇ كېلىدۇ. بۇ ھەر ئىككىلىسى بىر مەسدەر. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بۇ زىكىرنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئۇنى ئىسىمغا ئايلاندى. يەنى ئىسىمغا ئايلىنىپ، زىكىر دېگەن زىكىر قىلماق. بىر قىلىقنى قىلماق. كېيىنكى دەۋرىمىزدە شۇ قىلماقتا بولغان مۇنداق بىر قىلىقنىڭ ئۆزى زىكىر دەپ ئاتىدى. ئۇ قاۋۇل، مەسىلەن، سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا دەك زىكىر، تەسبىھ. بۇنىڭ ئۈچۈن زىكىر دەيمىز. بۇ زىكىرنىڭكى ئۆزى، مانا زىكىرنىڭكى ئۆزى قانداقكى تىلدا بولغاندەك، ھەم قەلبتىن بولىدىغان گەپ، ھەم نېمىدە، ئەزادىن بولىدىغان گەپ. قانداق تىلدا بولىدۇ؟ مانا بۇ زىكىر دېگەن ئەڭ كاتتا بىر ئىبادەت. چۈنكى بۇ ئەسلەش، بۇ دېيىش دېگەن چۈ گەپ بولىدۇ. يەنى زىكىر دېگەن گەپ. زەكەرە ئەسلىدى، دېدى دېگەن گەپ. ما دېدى دېگەندىن كېيىن، ئەسلىدى دېگەندىن كېيىن، يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى قۇرئانى كەرىم، ئاللانى دەيدىغان، ماختايدىغان، مانا مۇشۇنداق گەپنىڭكى ئۆزىنى بۇ ئادەم نېمە قىلدى ئۇ يەردە؟ مانا دېدى دېگەن گەپ بولىدۇ. دېدى دېگەن گەپ بولغاندىن كېيىن بۇ ئاغزى چىقىشى كېرەك. ئاغزى چىقىشى كېرەك. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن ئاغزى چىققان نەرسە كېرەكنىڭ ئۆزى زىكىر. ئەمما ئۇنىڭدىن باشقا بۇ ئادەمنىڭ ئۆزى پىكىر قىلىپتۇ، ئۇنى تەسەۋۋۇر قىلىپ، ئۇنى ئۇ مېڭىدە ئىشلىتىپتۇ. ئۇمۇ بىر نېمە بولىدۇ؟ زىكىر بولىدۇ. شۇنداقمۇ زىكىر، يەنى بۇنى ئەسلەت، يەنى ئەسلىسۇن دېگەن، تەپەككۇر قىلسۇن دېگەن نېمىدىن كېلىدۇ؟ مەنىدە شۇ كېلىدۇ. ئىسلام دىنىمىزدا زىكىرنىڭكى ئورنى بەك يۇقىرى. مانا نامازنىڭكى پەرز بولسا، نامازنىڭ ھەممىسى نېمە؟ زىكىر. شۇنداق قۇرئانى كەرىمنى ئوقۇش ھەم زىكىر. يەنى دېمەك، ئىنسان بولغاندىكىن، ئىنسان بولۇش ئېتىبارىدىن ئاللا تائالا بىزنى ياراتقاندىن كېيىن، داۋاملىق بىز ئاللانى نېمە قىلىپ تۇرۇشىمىز كېرەك؟ ئۇنى ئەسلەپ تۇرۇشىمىز كېرەك. بۇنى تەقەززا قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىزدا زىكىر تەسبىھنىڭكى پايدىسى ۋە ئۇنىڭكى دەرىجىسى پەۋقۇلئاددىچۇ يۇقىرى. مانا بۇنداق قىلىش ئارقىلىق، ئاللانى ئەسلەش ئارقىلىق ئىنسانلارنىڭ ئۆزىنىڭكى مانا روھىي ھالىتىنى داۋاملىق نېمە قىلىپ تۇرىدىغان گەپ، پاكىزلاپ تۇرىدىغان گەپ. قانداقكى ئىنساننىڭكى تاشقى ماددىي تەرىپىدە بولغان بەدىنى، كىيىم-كېچەك، تۇرۇۋاتقان ئۆيلىرى ۋە ھاكازا، مانا كۈندە دېگۈدەك، كۈندە ھەپتە دېگۈدەك مۇشۇنداق پاسكىنىپ تۇرىدۇ. ئۇنىڭغا ھەر خىل مىكروبنى مىنۇت سېكۇنت چاپلىشىپ تۇرىدىغاندەك تۇرىدىغان گەپ. ئۇنى قانداق قىلىمىز ئۇنى؟ ئۇنى ئاندىن كېيىن پاكىزلەيدىغان، مانا ئاياللارنىڭ ئۆزى كۈندە دېگۈدەك يا ھەپتە دېگۈدەك داۋاملىق ئاشۇنداق پاكىزلاپ تۇرمىسا، تۇرۇۋاتقان ئۆي، ياشاۋاتقان يېرىنىڭ ئۆزى پاسكىنا بولىدۇ. بولغاندەك، ما روھىي ھالەتنىڭ ئۆزىمۇ ئاللا تائالا تەرەپتىن كەلگەن بولغاندىكىن، بۇ روھنى پاكىزلاشنىڭ بىردىنبىر نېمىسى قۇرئانى كەرىم ئوقۇش ۋە شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ سەھىھ ھەدىسى دېگەن زىكىر تەسبىھ ۋە ئۇنىڭدىن باشقا دۇئانى قىلىش. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئىنسانلار ئۆزىنىڭكى روھىي ھالىتىدىكى بولغان ئەڭ پەس نەرسە-كېرەكنى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ نەرسە-كېرەكنى ئۆزى يۇيىدۇ، يوقىتىدۇ. يوقىتىدۇ. ئۇ قاۋۇ روھىدا بولغان ھەسەت، كۆرەلمەسلىك، ئىشتىھالىق، غەيۋەت، شىكايەت، مۇشۇ روھىي بولىدىغان بارلىق قىلىقلارنىڭكى ھەممىسى سەلبىي نېمە ئۇ؟ مانا بۇ ھارام. بۇ نەرسە روھقا چۈشكەندىكى بۇ نەرسە نېمە قىلىدۇ؟ كىرلەشتۈرۈۋاتىدۇ. قانداق كىيىمنى كىرلەشتۈرۈۋاتىدۇ؟ بۇنى بىردىنبىر يوق قىلىدىغان، مانا سوپۇننىڭكى ئورنىدا تۇرۇپ ئۇنى يوق قىلىدىغان نەرسە ئۆزى زىكىر تەسبىھ. بۇ نېمە ئۇ زىكىر تەسبىھ؟ بۇ زىكىر تەسبىھنىڭكى بېشى، مانا قۇرئان بولغان بولسا، ئۇنىڭكى ئەڭ ئاخىرسى، مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدە دېگەندەك، مانا ئاشۇ زىكىر تەسبىھ كۆرسىتىپ بەرگەن نېمىلىرى بار؟ سىيغىلىرى بار، شەكىللىرى بار. بۇ نېمە ئۇ زىكىر تەسبىھ؟ ئەمما ئۇنىڭدىن باشقىسى شۇ، ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، كاتتا ئادەملەرنى، پالان ئەۋلىيالار، ئۆتكەن ئادەم بار، زىكىرنى ئوقۇپتىكەن، مەسىلەن، دالائىل خەيرات، ئۇ بىر نەرسە دەيمىز. بۇنى ئوقۇساق بولىدۇ، لېكىن بىز ئۇنى ئوقۇشقا مۇكەللەپ ئەمەس. بىز پەقەت قۇرئان، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى. ئەمدى بۇنىڭغا ئاساسەن ناھايىتى كاتتا ئالىملار، شۇنداق مۇجتەھىد، سالىھ، تەقۋا، مۇتتەقى ئالىملارنىڭ ئۆزى مەلۇم دەرىجىدە دۇئا قىپتۇ. ئۇ دۇئاسى بەك نېمە ئىكەن؟ مانا، ئەسلى قۇرئان ھەدىستىكى دۇئا ئۇنىڭغا يەتمەيدۇ. ئۇنىڭغا شۇ قۇرئاندىكى، ھەدىستىكى دۇئاغا ھەرقانچە ئىنساننىڭكى ھەرقانچە قىلسا يەتمەيدۇ. لېكىن ئىنسان بولغاندىن كېيىن، ئاشۇنداق بەزى بىر دۇئا يا ئېھتىياج نېمە قىلغان، بۇ ئوقۇغان، ئوقۇساق، قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئاساسەن بولغان بولسا، بۇ بولىدۇ. لېكىن ئۇنىڭغا مۇتلەق ئوقۇش ۋاجىپچۇ ئەمەس. ئەمما قۇرئاننىچۇ، قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانى دەيۋاتقان ئاشۇ ئوقۇشنىڭ ئۆزى بىز ئۈچۈن نېمە ئۇ؟ ناھايىتى مۇھىم. ئۇ نېمە؟ ئۇ بىزگە ۋاجىپ. نېمە ئۇ ۋاجىپ؟ مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۆزىمىزگە كۈندە، مىنۇت، سائەت، سېكۇنتلاپ مۇشۇنداق ھېلى ھەسەت، ھېلى ئىچ ئېچىشىش، بىر نەرسىنى كۆرۈپ، ھېلى بىر نەرسە ئويلاپ، ئانداق قىلىپ كېتىپ، مۇنداق قىپتۇ دەپ كېتىش، غەيۋەت قىلىپ قويۇش، شىكايەت قىلىش، مانا كۆرەلمەسلىك، ئىشتىھالىق، مۇشۇنداق نەرسە. ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەرسە-كېرەكنى تەمەننا، ئارزۇ، ئارمان قىلىش. مانا مۇشۇنداق نەرسە-كېرەكنىڭ ئۆزى بىزنىڭ بەدىنىمىزگە نېمە قىلىدۇ؟ روھىمىزغا بۇ سىڭىش ئارقىلىق بۇ روھنى چىرىتىۋاتىدۇ. بۇنى بىردىنبىر ئۇنى پاكىزلايدىغان نەرسە نېمە ئۇ؟ زىكىر. شۇڭا زىكىر دېگەن ناھايىتى كاتتا ئىبادەت بولغانلىقىدىن، شۇڭا ئىسلام تارىخىدا بۇنى ئاساس قىلىپ، بۇنى تۇتقۇن قىلىپ، ھەر خىل يامان نىيەتتىكى ئىنسانلارنىڭ ئۆزى بۇنىڭكى ۋاسىتىسى بىلەن ئىسلام دىنىغا ھەر تەرەپتىن ھۇجۇم قىلىپ، شۇڭا ئىسلام دىنىنىڭ ئۆزىنى خۇنۈكلەشتۈرۈپ، ئىسلام دىنىنىڭ ئىچىدە بولمىغان، مانا غەيرىي دىندىكىلەر بولغان بەزى ئادەتلەرنى كىرىش ئارقىلىق ئىسلام دىنىنىڭكى ئابرۇي ۋە ئىناۋىتىنى، شۇنىڭدەك مۇسۇلمانلارنى قۇرئان ۋە ھەدىستىن يىراقلاشتۇرۇۋاتىدىغان ئىشنى شۇ پەيدا قىلدى. بۇ كىم؟ تەسەۋۋۇپ. ئەمدى تەسەۋۋۇپنىڭكى ھەممىسى ئۇنداق ئەمەس. لېكىن قۇرئان ھەدىسكە ئۇيغۇن بولغان بولسا، ئۇ چاغىڭىزدا بۇ ناھايىتى ياخشى ئىش. بۇ بىر لەززەت. بۇ بىر نېمە؟ ئەگەر بۇنى بىلگەن ئادەم، ئۇنى ئۇققان ئادەم قىلسا، رەسمىي ئۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان تاتلىقلىق ۋە لەززەتكە چىقمايدۇ. ئاجايىپ لەززەت بولىدۇ. ئۇقمىغان ئادەمچۇ مۇشۇنى قىلالامدۇ دەيدۇ. مانا بۇ ئېتىباردىن ئەگەر ئاشۇنداق ئادەم بولغان بولسا، ئاشۇنداق بىر سوپىلىق بولغان بولسا، قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان، ئۇ چاغدا بۇ ياخشى. ئەمما ئۇنىڭدىن باشقا كۈنىمىزدىكىدەك ئاشۇنداق قۇرئان يا ھەدىسى ھېچقانداق بىر ئەسلى يوق. ھەر خىل نەرسە-كېرەكنى چىقىرىش ئارقىلىق ھەر خىل مەقسىتىنى مانا ئەمەلگە ئاشۇرۇش قىلىۋاتقان، پۇل تېپىش، ئابرۇي تېپىش، ئىناۋەت تېپىش، مۇسۇلمانلارنىڭ ئارىسىدا بۆلۈش ۋە نادانلىق قارىتىشتىن ئىبارەت بولغان بۇ شەكىلدىكى مانا ئويۇن ۋە ئۇ شەكىلدىكى بولغان ئاشۇنداق تازاق ئاشۇنداق بولغان بولسا، بۇنداق بىر ھەرقانچە نېمە بولسا، بۇ نېمە خاتا. نېمە ئۇ خاتا؟ دېدى مەسرۇق، كىردىم مەن ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كىردىم، ئاندىن كېيىن دېدى ئابدۇللا، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قۇرەيشكە دۇئا ئىبادەت قىلىۋىدى. مانا، قۇرەيشكە پەيغەمبەر دەۋەت قىلىۋىدى، قۇرەيشنى، قۇرەيشلەر پەيغەمبەر تەكزىپ قىلدى. ماڭا سەن پەيغەمبەر ئەمەس دېدى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاسىيلىق قىلدى. قارشى تۇردى. ئىستىھزا. قارشى تۇرغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا دۇئا ئىبادەت قىلىپ دېدىكى، ئاللاھۇممە ئەئىننى ئەلەيھىم بىسەبئىن كەسەبئى يۈسۈف دەپ دۇئا قىلدى. شۇ ئۇلارغا مانا قەھەتچىلىك يەتتىكى، مانا تۇتتى، پارچە-پارچە قىلىپ ھەر تەرەپتىن تۇتتى بۇ نېمە قەھەتچىلىك، ھەر شەينى تۇتتى. يەنى پەقەت يا سۇنى ياكى بۇغداينى ياكى نېمە ئەمەس، ھەممە يەيدىغان، پايدىلىغان ھەممىنى تۇتۇۋەتتى. يەيدىغان، ئىچىدىغان، كىيىدىغان، تۇرىدىغان يەر ھەممىسى يوق. كىيىدىغان، ھەتتاكى ياتىدىغان يوتقان زاتىمۇ يوق، ئاشتىغان ھەممە تەرەپنى تۇتۇۋەتتى، دەيدۇ. تۇتقاندىن كېيىن ھەتتاكى بولدۇلار ئۇلار، يېدىلەر ئۇلار، ئۆزى ئۆلۈپ قالغان نەرسىنى يەردىن ئېلىپ كەتتى. بەس بولدى دەيتتى ئۇلارنىڭ بىرى، مانا، بىرتى ئۇلارنىڭ بىرى قوپتى. ئۇ، ئۇنىڭ بىلەن ئاندىن ئاسماندىكى ئارىلىقىدا دۇخانغا ئوخشاش شۇنداق ئاشۇ نېمىدىن، جەھدتىن، جاپادىن ۋە ئاچارچىلىقتىن. ئاسمان بىلەن ئۆزىنىڭ ئوتتۇرىسىدا بىر نەرسە گويا كۆرگەندەك بولۇپ قالاتتى. بۇ نېمە؟ تۈتۈن. ھو، ئوت ياققان ئادەم نېمە؟ ئاشۇ يەردە ھېلىقى قىچقىراپ بىر پۇراق كەلسە، ھوي، بۇ يەردە ئاش ئېتىۋاتقان شۇ ماندى دەپ. يەنى ئادەم نېمە بولسا، ئاي، ئىشتىك ئادەمنىڭكى مېڭىسى شۇ تەسىر قىلىدۇ روھىغا، نېرۋىسىغا. بەزىدە بەزىدە دەيلى، مەسىلەن، مۇشۇنداق ئىش ھەممە يەردىچۇ بولىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن، ئاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، فارتەقىب يەۋمە تەئتىس سەمائۇ بىدۇخانىن مۇبىن، ئىننا كاشىفۇل ئازاب قەلىلەن ئىننەكۇم ئائىدۇن دېگەن مۇشۇ ئايەت نېمە قىلدى؟ چۈشۈپ، ئاندىن پەيغەمبەر ئوقۇدى. دېدى ئابدۇللا، ئەپە يۇكشەفۇ ئەنھۇمۇل ئازاب يەۋمەل قىيامە؟ قالە ۋەل فەزەئۇل كۇبرا يەۋمۇل بەدر دەپتۇ. ئايا ئېچىلامدۇ ئۇلاردىن؟ ئازاب قىيامەت كۈنى ئېچىلامدۇ؟ قىيامەت كۈنى قىلمايدۇ، ئېچىلمايدۇ دېمەكچى ئەمدى. بۇ قىيامەتكە بولغانچۇ نېمە ئەمەس ئۇ؟ ئىشچۇ ئەمەس. دېگەن نېمە ئۇ؟ گەپ. شۇنىڭ بىلەن دېدى. ۋەل بەتشەتۇل كۇبرا بەدر كۈنىدۇر. يەنى بەدر ئۇرۇشى بولغان كۈندۇر، بەدر، چوڭ تۇتۇشى بولغانتى دەيدۇ. يەنە بۇ، سۇممە تەۋەللا ئەنھۇ ۋە قالۇ مۇئەللەمۇن مەجنۇن دېگەن ئاللانىڭكى سۆزىدىكى نېمىدۇر ئۇ؟ تەپسىرنىڭكى بابىدۇر دەيدۇ. ئاندىن كېيىن بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن يۈز ئۆرۈدى. يۈز ئۆرۈپ، ئېچىپ ئاشتاق قىلسىمۇ، ئۇنىڭدىن كېيىن دېدىلەر ئۇلار، نېمە دېدى يەنە؟ مۇئەللەمۇن مەجنۇن. ئۇ باشقىلار تەرىپىدىن ئۆگىتىلگەن بىر ساراڭكەن بۇ، دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېگەن. يەنى ئىش. مۇشۇ ئايەت شۇ. مانا مەسرۇقتىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى مەسرۇق. دېدى ئابدۇللا ئىبن مەسئۇد، جەزمەن ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئاللا تائالا، قۇل ما ئەسئەلۇكۇم ئەلەيھى مىن ئەجر ۋە ما ئەنە مىنەل مۇتەكەللىفىن دېدى. دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالام، مەن سىلىگە بۇ قىلغان دەۋەتكە ئاساسەن سىلىدىن مەن ھېچقانداق ھەق ئالمايمەن. ۋە مەن ماڭا ۋەھىي قىلمىغان نەرسىنى مەن نېمە قىلدى، ماڭا ۋەھىي قىلدى دەپ ئۇنداق جاپا تەكلىپ قىلىپ ئۇنداق ئىشنى مەنمۇ قىلمايمەن. دېسىلە دېدى. بۇ ئايەت چۈشتى. شۇ چۈشكەندىن كېيىن جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا قۇرەيشنىڭكى ئۆزىدە مانا كۆرۈۋىدى. مانا ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاسىي بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بولدى؟ ئاسىي بولۇپ، گېپى ئۇنىمىغانلىقىنى ئاشۇنداق كۆرۈۋىدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئى ئاللا، ماڭا ئۇلارغا مانا قەھەتچىلىك قىلىش، بېرىش ئارقىلىق ئۇلارنى شۇ تۇتسىلا، مانا يۈسۈپنى نېمە قىلغاندەك، قەھەتچىلىككە تۇتقاندەك دېگەن مۇشۇ دۇئانى قىلدى. شۇنىڭ بىلەن ئۇلارنى مانا قەھەتچىلىك، مانا ئاچارچىلىق، مانا ئۇلارنى تۇتتى، ھەتتاكى مانا تۇتتى، بۇ ئاچارچىلىق ھەر نەرسە پارچىلىۋەتتى. ھەسسىلەپ، ھەسسىلەپ، ھەسسىلەپ تۇتۇۋەتتى. ھەتتاكى يېدىلەر ئۇلار ئۇسقاننى، تېرىلەرنىچۇ يېدى. دېدى ئۇلارنىڭ بىرى. ھەتتاكى يېدىلەر ئۇلار، مانا ھەتتاكى يېدىلەر ئۇلار، مانا تېرە ۋە ئۈزۈلۈپ قالغان نەرسىنىچۇ يېدى. ۋە قىلىتى ئۇ بىرى چىقتى زېمىندىن، يەر شارىدىن، يەنى ئۆزىنىڭكى ئۆيىدىن چىقتى. ئاشۇ دۇخانغا ئوخشايدىغان بىر ھەيئەتكە ئوخشىغان بىر نەرسە چىقتى. يەنى شۇ ئىسسىتەككە ئوخشايدىغان ئاشۇنداق بىر نەرسە زېمىن تەرەپتە ئاشۇنداق چىقىدىكەن. بۇ ئادەم بىر نەرسە كۆتۈرۈلۈپ دەيدۇ. دەپ مۇشۇنداقچۇ بولغان دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ھېلىسىنى، بۇ نېمىنىڭ قېشىغا، بۇ ھېلىقى ئۇنىڭ قېشىغا ئەبۇ سۇفيان كېلىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئەبۇ سۇفيان كېلىدۇ. ئەبۇ سۇفيان كېلىپ دەيدۇ ئەبۇ سۇفيان، ھەي مۇھەممەد، جەزمەن سېنىڭ قومۇڭ جەزمەن ھالاك بولۇپ كەتتى. ئاللاغا ئۇلاردىن مەن بۇ ئازابنى ئېچىۋېتىشنى دۇئا قىلغىن، دېدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا قىلدى. ئاندىن كېيىن دېدى، تەئۇدۇ بەئدە زا. ئاندىن كېيىن دېدى بۇ ئابدۇللا مەسئۇد ياكى يانىسىزلەر، بۇنىڭدىن كېيىن يانىسىلەر دېدى. يەنى يېنىۋالىسىلەر دېدى. يەنى مەنسۇرنىڭكى ھەدىسىدە. ھا، يۇقىرىدا مەنسۇر دەپ بىر ئادەم بار، سۇلايمان ۋە مەنسۇردىن رىۋايەت قىلدى دەپ. شۇنىڭكىغا رىۋايىتىدە مانا بۇنىڭدىن كېيىن يېنىۋالىسىلەر دېگەن رىۋايەت بار ئىكەن. ئاندىن كېيىن ئوقۇدى. مانا ئابدۇللا، فەرتەقىب يەۋمە تەئتىس سەمائۇ بىدۇخانىن مۇبىن دېگەن ئايەتنى ئائىدۇن دېگەن ئايەتكە شۇ ئوقۇدى. شۇنىڭ بىلەن ئايا ئېچىلامدۇ، ئاخىرەتنىڭ ئازابى ئېچىلامدۇ؟ بۇ، مانا سەن مۇشۇ دۇخان كەلگەن، ئوپئوچۇق دۇخان كەلگەن كۈن كۈتۈپ تۇر دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئاشۇ ھىجرەتتە، يەنى بەدر ئۇرۇشىنىڭكى ئالدىدا بولغان گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىمان ئېيتىڭ دېسە، دېگەن ۋاقىت مەككىنىڭ ئۆزىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە بولغان گەپ، ئۇ ۋاقىتتا. بۇ يەردىكى ئازاب ئېچىلدى دېگەن گەپ قىيامەتتىكى بولغان ئەمەس. قىيامەت قانداق ئازاب ئېچىلىدۇ ئۇلارغا؟ ئۇنداقچۇ ئازاب بولىدىغان يا ئۇ، دەيدۇ ئەمدى. ۋە جەزمەن يۈتۈپ كەتتى بۇ دۇخان. جەزمەن يۈتۈپ كەتتى. ئىس-تۈتەك، دۇخاننىڭ ئىشى، تۇتۇش، لىزان يۈتۈپ كەتتى. ۋە دېدى ئۇلارنىڭ بىرى، ما ھەدىس رىۋايەت قىلغان راۋىيلارنىڭ بىرى، قەمەر. يەنى ئاينىڭ يېرىلىشى. ۋە دېدى يەنە بىرى، رۇم. رۇمنىڭكى ساسانىيلار سۇلالىسىنىڭ ئۈستىدە غەلىبە قىلىشنىڭ ئۆزى مانا سۈرە رۇمدا بار. بۇ يۈتۈپ كەتتى. قىيامەت ئالامىتى مۇشۇ ئىدى، دېدى، دەيدۇ. مانا بۇ يەۋمە نەبتىشۇل بەتشەتەل كۇبرا ئىننا مۇنتەقىمۇن دېگەن مانا ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى تەپسىرىنىڭ بابىدۇر. مانا ئۇ شۇ كۈندە بىز تۇتىمىز چوڭ بىر تۇتۇش تەرىقىسىدە جەزمەن ئۇلارنى نېمە قىلىپ تۇتىمىز. جەزمەن بىز نېمە قىلىش ئىنتىقام ئالغۇچىدۇر دېگەن نېمە بۇ ئايەت؟ بۇ ئايەتنىڭ تەپسىرى نېمە؟ مەسرۇقتىن رىۋايەت قىلىدۇ. مەسرۇق بولسا ئابدۇللا مەسئۇدتىن رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. بەش نەرسە بار، جەزمەن ئۇنى يۈتۈپ بولدى. بىرسى لىزان، ئىككىنچىسى رۇم، تۆتىنچىسى تۇتۇش، بەشىنچىسى، تۆتىنچىسى ئاي، بەشىنچىسى نېمە ئۇ؟ ھېس. دەپ مۇشتاقچۇ نېمە قىلغانتى؟ رىۋايەتچۇ قىلغانتى. دەيدۇ. شۇنىڭ ھەممىسى نېمە قىلدى ئۇ؟ تۈگىدى. دەيدۇ. يەنى دېمەك، بۇ دۇخان گەپنىڭكى ئۆزى، شۇ مۇپەسسىر كېيىنكى ئالىملارنىڭ ئىختىلاپ بار. بۇ دۇخاننىڭكى ئۆزى قىيامەتتە بولىدىغان ئىشمۇ؟ ياكى بولمايدۇ، ئابدۇللا ئىبن مەسئۇدنىڭ دېگىنىدەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككە مۇشرىكلىرىنىڭكى ئۆزى دەۋەت قىلغان ۋاقتىدا، ئۇنىمىغان ۋاقتىدا، ئاچارچىلىق قىلغان ۋاقتىدا شۇ چاغدا بولغان ئىشمۇ؟ دېگەننىڭ ئوتتۇرىسىدا. ئەمما ھېلىسى ئۇنىمىغانلار، ياق، ئۇ ئەمەس، بۇ قىيامەتتە بولىدۇ ئىش، بولمىدى دەيدۇ. ما ھېلىسىگە رىۋايەتكە ئاساس قىلىۋاتقانلار، ياق، ئابدۇللا مەسئۇد مۇشتاق دېگەنتى. ئۇنداق بولسا شۇ چاغچۇ بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. بۇنىڭدا بىر ئىختىلاپ بولغان نېمە ئۇ؟ بىر مەسىلىچۇ شۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.